እስከዛሬ የለመዳችሁት በየመድረኩ የሚወጣው መተንተን የኢትዮጵያን ፖለቲካ መተንተን መጨቃጨቅ መነጋገር ነው የተለመደው ከእንግዲህ ወዲያ ግን ውይይቱ መሆን ያለበት ማተኮር ያለበት ምን እናድርግ ነው ከእንግዲህ ወዲያ ምንም ስብሰባ ያስፈልግም የፖለቲካ ትምህርት ለመማር ከእናንተ የበለጠ አገር ቤት ያሉት እናቶችና አባቶች ነቅተዋል ዛሬ በጣም ሁሉን ነገር ያውቃሉ ማይታወቅ ማያውቁት ነገር የለም ነቅቷል ህዝቡ ነቅቷል ተቆጥቷል እና የሚፈልገው ምን እናድርግ እንዴት እንሁን ነው የሚለው ስለዚህ ማተኮር ያለበት በየመድረኩ በየደረጃው ማተኮር ያለብን ምን እናድርግ ለሚቀርበው ሐሳብ ላይ ምን አስተያየት አለን በዛ በአስተያየቱ ተሰጥቶ ከተስማማን ያንን እንዴት ተግባራዊ ማድረግ እንችላለን የሚለው ነው ውይይት ላይ ማተኮር ያለብን ህዝባችንም የሚጠብቀው ይሄንን ነው ስለዚህ አንዳንድ መግቢያዎች ከሰጠው በኋላ ወደ እንትኑ እናተኩራለን ወደ ሐሳብ ወደ ሐሳብ ምን እናድርግ ወደሚለው ሐሳብ አተኩራለሁ ጥንት በልጅነቴ አሜሪካኖችና አውሮፓውያኖች የነሱ ስብዕና የተሻለ መሆኑን ለማሳየት አፍሪካ ውስጥ የሚሰሩ አረመናዊ ተግባራትን በፊልም እየሰሩ ከበተኑት ጥቂቶችን እኔም በጊዜው የነበርንም እና የነበረ በጣም በተጋነነ መልክ በአጠቃላይ አፍሪካ ውስጥ የተለመዱ አረመናዊ ድርጊቶች መሆናቸውን ሲነግሩን እንደዛሬው ማረጋጋጫ ወይንም መከራከሪያ መድረክ ባለመኖሩ ያለም ህዝብ በአፍሪካ ውስጥ የሚሰራውን አረመኔ ተብሎ የሚነሱ የሰየሙትን ድርጊቶች እንደ እውነት አድርጎ ተቀብሎት ነበር ከጊዜ በኋላ እንደመሰገር ነው ፈረንጆቹም ራሳቸው ከዛ የበለጠ ወንጀሎች መፈጸማቸውን ነው እድሜ ሰጥቶኝ ብዙ አየሁኝ ዛሬ ኦሮሞንን ሰውነን በሚሉ ድሮ የማውቃቸው ዛሬ የማላውቃቸው የተማሩትን የወረሱትን አንድነትን ፍቅርን ሃይማኖትን ክደው ጥላቻን ተከናንበው በደም በሐሰት በወዳምነት ሰክረው ድሮ በፊልምና በፈረንጆች መጽሐፍ ይተረክ የነበረውን አረመናዊነት በሚያስንቅ መልክ የኢትዮጵያን ምድር በደም ሲያጨማልቁት እያየን ነው ታይቶ የማይታወቅ የአድራጊዎችን ስብዕና ጥያቄ ላይ የሚጥል ካየናቸው ፊልሞች የበለጠ የሚሰቀጥጥ እውነተኛ አረመናዊነት ለማየት አበቃን ምድሪቷ የስቃይ የሰቆቃ የጩኸት ምድር ሆነች ሰውን በህይወቱ ማቃጠል መስቀል እርጉዝን መሰንጠቅ ሽሉን መብላት የወንድ ብልትን መቁረጥ ቤቶችን በናሪዎች ላይ ማፍረስ አማራን ያገባ እንዲፈታ ማድረግ ህዝብን ከቤቱ ጎትቶ አውጥቶ መንገድና ዱር መተው በጦር ሜዳ መሳሪያዎች ህዝብን እያሳደዱ ወይም እያሰለፉ መረሸን የተለመደ የሆነበት አገር በዘመናችን ኢትዮጵያ ውስጥ ብቻ ነው ህግ ጠፋ ሃይማኖትንም አረከሷት ቤተ ክህነትንም ደፈሩ ቤተ ክርስቲያንን አቃጠሉ ምዕመናንን ጨፈጨፉ በእግዚአብሔርም በሰው ህግ አንገዛም አሉ የመጽሐፍ ቅዱስ ዘፍጥረትንም አንቀበልም ብለው የኦሮሞ አፈጣጠር ልዩ ነው ወይም ከውሃ ነው ይሉናል በህግም በሃይማኖትም በስነ ምግባርም የማይገዙ ሆኑ ይህ ማቆሚያ የለውም የጥቂቶች ትረካ ሰለባ የሆነው ብዛት ያለው የኦሮሞ ህዝብ ወይም ራቅ ብሎ በትብዝብት የሚመለከተው የኦሮሞ ወገናችን ራሱ ካላስቆመ ሞት ሰቆቃ ጭካኔ ስደት ይቀጥላል የጥቂቶች የኦሮሞ አክራሪዎች የመላው የኦሮሞ ህዝብ ጥፋት ይሆናል የኦሮሞ ህዝብ ይህንን የታሪክ ጥላሸት ተሸክሞ ይኖራል አይኖርም አረመናዊነትን መሳሪያ አድርጎ የበላይነትን ለማሳካት የሞከረ ሁሉ ራሱ ሲጠፋ እንጂ ሲያሸንፍ ታሪክ አላስተማረንም ትርፉ የጎደፈ ስምና ታሪክ ይዞ ዝንተ ዓለም መኖር ነው ይህ ጭካኔ አንድ ደረጃ ከደረሰ በኋላ እንቀልብ ሰው ቢባልም ፈውሱ ዘመናት የሚወስድ ረጅም ከባድና ፈታኝ ነው የሚሆነው ሃይማኖት ተፈጥሯዊ ሀገራዊና ዓለም አቀፍ ህጎች ባሉበት ጊዜ የምንኖር ስለሆነ እነዚህን ሁሉ ተጋፍቶ
أرمناي سرعة لما فطر ممكر جزية ما تفاو قسلت تو مالفنا هنا نبدت ما قوم مثلو يورم هزب راسو مكروبت بيت منجس يتكاسكم متون تاريخن بوروسم بوروسم بوروموسم يسكم متكم تاريخن سمهن نورهن ليأتفا يتنسون بجزية أطفال بسلام بمتشاشل بأكل النت يمتنور بتنجي عند ثلاث عند أفراش عند أرمني عند التاي يمي أدر جين سرعتنا براي لا يتجنو يالون كون يال نبر كون عندهم كند نبر كم أدر جين يتشكم كاتشون مروتشون الرجف أماراو يسلمنا ونا كريستيان ميمانو تغريو غوراجيو كونسو أفارو غامبيلاو سوماليو بحالون قوانقوانا كورو بأكل النت عندي تتبيا وسط منور نوفل لاغوتو ليلا مامارا جلو مامارا جلو يمينا قرطلو ودقل دل إموستنو تاريك المكالس مكادا إيشان إيشان لبولوتيكا مريوش من يوت ماسفافيا يتفترون تاريك انات تكبن ونتنيا تاريكاتشن يتبيا ونتاكشن سنو مسسرو الزيج مدرلاي مجمرا يمتانا كذيان بوهالا يمتو كله كل تبياناتشو تبياناتشو من المنقوان عندو كان يتشاره ومياننسا تبياوي يميون بطي تبيا بدماتشن بلاماتشن ممسرت ينربنا يتقرأ حزب يتبياونت كداني مسرات حزبنو يتبيا تاريكنا يمنتاتشن مسرت يهونا كفلا عقرنا حزبنو عندي خونو سالة بتاريك بنبرو يسلطان شكوشا نجسات بذلية يازوت الهزباية كنينيونت ناندنت تكيت بوجي ايديولوجية توترو يتقرأي وطاتوش بفلسفو تاريكنا كزيان بتكتاي بتكستو تورنتوش عمارا وانا تلاتاشو مونون استمروان عمارا نا تقري قوانقوا قوالوان بسكرر كيتا لدت بفت جمرو عبرو ينبرو هزبنو هونوم سلطان كورتشالك بنبرو بتكزي تمشاشتو لمكزات هزبن بذر مكفافل نبرباتشو عماران اندوان منيا سلطان تفكا كاري بمادرك عماران لما شماكا بزو سلط ستكبو بمجر رشام عمارات قلق هونو اورومو ماغار عصيرو كسلطان اكابابي لالمشاشنا والكايتنا رأيان تقلو لمياز زيادة الرسواتن أغر إياد أفواتن لدنبرنا لسلطان سلو كأورمو ماغار يفتروت قنبار بزالك إتاو إن السلم من دميات أفاتشو التقن الزو تقن زوام كونة لفتروا طورنتنا لتفاهي وطنا نبرد يتقرأي نزم ما ماليا عنديون كأورمو ما تسلفو والكايتنا رأيان لمياز يموكروناتشو إتوبيان لما نور إتوبيان لما نور قن يولا توز عند النت بقدم أنا برا. يتكرر إني أمر هذا كقوم قابس سكر بهرب من غير عند نبرا. يولا تو عند مهون لا غيري تقولون لا استراتيجية جاكنو. لسلطان سبال لفت أبو تاريكاوي ستة تشينا وانجلوش. تتأيّاكي يهونتون أو تتوب مسات. لفرد عندك أروادرقو. خزبو كليلاو كوغامو تبيا خزبو كارابرو لما نوري مشيل بس كذي مفتر على لبت. يوياني مريوش بمجنزب مجنزب ياللباتشو يه كوش نن بميلو يورمو لهيكان يتجمرو انتي سميتيك تورنت النسون من دميوت بيهوكم ياتشر قزيتي بيتاتشونا يسلطاننا يجنزب هدا من نتاتشو يهنن هاك اندك ابلو على تشالاتشو هزباتشون اندقنا لورمو سنفنيوش ارد لياك اربونو لتقرأ هذا السلام سلو اسكذاري كاسكدلوت بلا اندياس كدلونا يمالك شبروست كمكتت يا أماران لا أماراتتو كأمارا غار تاركو لفرد ميكربوت لفرد اسكربو تبابرو صرفنيو چورمو چناسو قدو ورمو أمارا تقرأي ملاو يتوبيا هذي منوربات بكلنت منوربات يتوبيا المغنبات أمارا چلو يورمو صرفنيو چ أكراريوش سارة سميتك بونا امنتاتشو تواهدو بيتكريستيان اماران امانين ورومون يماتفات يتنسوس رونا ينن وراري اكراري هاي الابرر ماكوم اللبن
بحسد تاريخ تتمكو زم بلو يأبدوج يكرساموج يسلطان تمهجوج تكتاه هنو لازن تعلم كما سكايت كدنا ززبت نكتو كأمار وغارة هنو يتبعن إمي جنبا ملاو هزب راسونم تلدنم يادن يتعالو تني عندنا تاريخ كودك أبت يانسو يورمو ليك عن مسراتاوي يهاجراتن عن مسرات تاريخ يجاوكو يانن هلو كدو زاري إنيانا نيمتانو مجمرا برو حاس كلون كينيا يالونو يه يورمو هزب فنيوك بشتانجي يورمو هزب بشتا عيدلم يورمو هزب كيمت أبتني أكال ينبر أبتني أكال يدرس أبتني أكال أبزانيو يورمو هزب راسو أمبوو ويم شماغلي تأيكو يتمارو سايهون ترانتنا بتمرتبت PhD نا ماسترس ديگري لمانيت بس عفواتشو ورقتوش حاكون اندال سعفو هلو زاري يعني نرقف فادر قوتتو لأن سلطانا ياز يمي مجاديس تاريخ فترو وطاتون يبز وطاتون وطاتون يبزون وطات عمرو يمرزون انكوان بطن تاريخ بنير مي تنستو يمعوكو بزو هلو لما تسالي هيك نقرأ شوالو لما تسالي واقو قوتو من بعد سمع الله شوال اللهم تاك الله شوال نقرأ هون تلك يأورمو هيرو هونو هاول تسرات اللتال يموقسال يترك اللتال واقو قوتو قزيني متوالك هون ينبركو واقو قوتو باليوس ينبر ونبدينو كسمع لقارا عبرو كسومالي تصفافيوش غارة برو باليوس تلك سوام يتوسنا بقزيو تلك بالنبار يتوسنا تورنا تكفتا ونبدين السوسيو قوي نبرو بقوا بوقتو ياراتن يكفلتو رازاجي نبروت جنرال جاغا ماكيلو راساكي ورمونا مطافاكيو لهم بتاو اندي تارغو سوسي كتاتلو سمد نبرا يعني ونبدين يتوبيان عندنا تمايود باندا تغسطو بسوماري بانداو چنا يوچ اگرن تغسطو سيزر في نبرن يمننا وقو يورو يني قوادن يوچ متوالو قوچ نبرو بزاقزي بالي زمتا هلو سون سو واقوت نبر ايه ناين السو نيسو تاريخو قلسنو منم زاري يعني سو يكال نبربت كنبربت تاريخ لوتو اهون واقو قوتو ينيا يا أورمو هيرونو بلو يناقرادو إيه عندوني ماكو قوان تاريخ المناقراتيو إيه بتعرفون جاغا ما كيلو جنرال جاغا ما كيلو بتعمي تكبرو تبقى بي بكربوني يموتوت بذتنا عمتاتيو الساتيو قوان يميوكوت يوكوت ينبروناتيو الساتيو بمصحفاتيو لاي إيه ينقر قواتيون ينقر قواتيون صفوتان أهون لو قوتو تلك هولتني هلو ميزيوم نو عدنو عندنا نقرادو كيف يموتو ليلا جنرال تادسبر جنرال تادسة برو يا سبيشال بوليس أزاجنا برو يليو يا بوليس يمشي هاي أزاجنا برو أدي سبعة وستنا يتكبروا سونا شو ماشي أنا طول لما ما هبروا استفقوا لا شو أنا ما هبرا قاكمو يسارو أنا برو ناشو ساشو تماري يزاجي زي ديمونستريت بمنارك بجزي بوليس يجسمارو تماري سيماتو ينبرو بقياو بقزي ينبرو ينقصو بالسلطان نبرو تاريكا شورا جبنو يمريت عواج بتاوجة بقزي بدر قزي يمريت عواج عندما تاقوت يمريت عواج بابزانيو يتكمو هلو بابزانيو يتكمو يؤرمون هزمنو يتكمو يجزا قزيم تاسبو بد يا مريتو عواج يؤرمون هزمو كتا يملسان فتحوا منهم تبلو يا رك أقتن يهرموا ليك أنا شناشو إن جنرال إن دكتور ديما تاقوا شالله شو إن لينش ولا تا إن داود يا نبرو تا مريت زو تاخ يا نبرو نزكي يكم سا أو دكتور نسول ناشو أركا كو يعني ما شاء الله يس أدرك وبدر كذي إن يا مريت واجب بميتا وجبت كذي مجمع مريا يشفتو ما ناشو جنرال تادسة برو ناجو جنرال تادسة برو مريت عواجين تقامون يشفتوت يا مريت عواج لو أورمون يتاوجو الساة جو بالرست نبرو بالمريت نبرو كسانيوش نبراجو
سلازي يا مريت هواي كسنجوتشون سو لسلا كسنجوتشون بالمريت سيادرك يساتشون مريت سيوسد أكروفو كصوت نكون نجكاره كما كون نشوف لتو أكاشون عنده بهي وتمال يتفو برت مكنات إني إرجعت ببرت نبركون يزاق زي مجمع مريوتو مجمع مري أن نجاقرو تمشي ميلاي ي إرجعت ببرت زمان شوشنا براي أن نجاقرو إنه إدقت ببرت زمان شهالا في النتي لجو تشون داي قدو بمين لغر ومدامون داي دينا قدو بمين لغر بمكنا روشي انشي نيركو نعم بواتا قب لجو تشون ميان ناقرو شه زاك زمان دنيا ناقرو اچو إهنين يمريت واجن دا تقبلو يتك لاد اللم يمريت يتواجو برو إنا ناقرو اچو كزام يو برقو بزم مالقو يمتازو موتو አሁን ዛሬ የጀነራል ታደሰ ብሩ ሙዚየም የጀነራል ታደሰ ብሩ ሀውልት ሁሉ ሱልጣን ላይ ያለ ትልቅ መዋቅር እንትን ተቋም አለ ምን እንደሆነ አላቅም አንድ ትምርት ቤት ነው ሳይንስ እና ቴክኖሎጂ ሚል አንድ ብቻ አንድ ተቋም አላቸውና እንደ ትልቅ የኦሮሞ ታጋይ አድርገው ነው የሚመለከቷቸው ውሸት ሌላ እንደዚህ ያለ ብዙ አን በኛ ጊዜ እኔ በ بدر جزي قدم من دتبالو يتلاقي سلطان نبرون ينا ذا قوي يشالو بزونا غرا كالون كمان قصو غرا بكر بسر يشالو كمان قصو هلا مارم غا من قصو هلا مارم جزي وده ما تشرشاو جرا من قصو هلا مارم ليو تاسيل وده وياني ليك بقول التامات سكروا يا حالاتو چون نما نبر بترو تز بلاچو منگسو پریزیدنت نو باباتوم بناتوم اورومو نو مکتلو یال تقلای منسترو تسفای دینقا یا انڈسٹری منسٹر نبره تقلای منسٹر یونه باباتوم بناتوم اورومو نو بتام اقوالو بقرب مؤلفه یسو وندم تسف مامو دینقا میبال کنه گار اند کورس میت نبرن طور تواقي او تواقي نبره سو انت يموتو مسوالاي بشعبيا سيكبب انينم كمموت شعبيا كميقلن ان انت كن شعبيا قدلو يبرو مدفرا سولا يستقسو يموت سونو انا اندازي على جاقنا نبر اللي وندمو يمامو دينكا يتسفا دينكا تسفا دينكا تقلعي من السر نبر سوستانيا تسفا يقبر كيدان مكلاكا من السر نو باباتو بناتو مورومونو በኋላ ነው ወጥዝብልኝ እንግዲህ ወቲ ኦሮሞ ቦታ የለንም የሚሉ ሰዎች እዛ ላይ በዛን ጊዜ የነበራቸው ቦታ ሶስቱንም ቦታ ያዙ እነሱ ናቸው ዋናው ፕሬዝዳንቱ ጠቅላይ ሚኒስትሩ መከላከያ ሚኒስትሩ በዛ ጊዜ ደግሞ እንደምታውቁት ከመንግስቱ በፊት የደርግ ሊቀመንበር የነበሩት ጀነራል ተፈሪ በንቲ ነበሩ እና በየረድፉ ብትሄዱ ኦሮሞ የሌለበት ባለስልጣን የለም ቦታ የለም እና ሁሉን ወይም ከአማራ ኩል ወይም ከአማራ ባላነሰ መልክ በዛ ስርዓቱ ሲያገለግሉ የነበሩ ናቸው መሬት ዋጁም ታውጆላቸዋል ስለዚህ ይሄ ሁሉ ነገር የሚጣው የኦሮሞ መቀየም የመጣው ነው ኦሮሞ ተበድሎ ሳይሆን ባለስልጣኖች ተረኛ ለመሆን ስለፈለጉ የዛሬ 60 አመት 50 አመት ይሄን ኦኤልኤፍን አቋቋሙ ከዛ ጊዜ በኋላ የመጣ ታሪክ ነው በመላም እነዚህ ሰዎች ዶክተር የሚባሉ ፒኤችዲ ያላቸው ብዙዎች ኦሮሞ ሊቃን ብትመረምሩ ለፒኤችዲ ያቸው ምንድነው የጻፉት ዲዘርቴሽን ብትሉ ዲዘርቴሽኑ የኢትዮጵያን ታላቅነት የኦሮሞን ታላቅነት የኦሮሞ ተሳትፎ በኢትዮጵያ አንድነት ውስጥ ነው የጻፉት በመላ እንደገና አሁን አፈረውበታል ደሞ ዲዘርቴሽን ስትጽፉ ያ ዩኒቨርሲቲ ያስቀምጣው አርካይቭስ አውጣው አሁን ብትፈልጉ ይሄን ነው የምታውቁ አሁን እንደገና ሪቫይዝ አድርገው የላል አልጻፍኩም ያንን ተገድጄ እንዳያሉ የጻፉት ብቻ አይደሉም ስለዚህ ያ ሁሉ ሪቪዥኒስት ናቸው ጠቅላላ ለአሁን ጊዜ እንዲያመች ለአሁን ፖለቲካቸው እንዲያመች ነው ያን ሁሉ አሁን ሪቪዥኒስት እንትን የመጣው ታሪክ የመጣው ለማለት ነው ይሄንን እና ይሄን ስታውት በጠቅላላው የኦሮሞታ ታሪክ ዳ በቅድሚያ መጡም አልመጡም ምንም ለውጥ አይመጣም አውስትራሊያ መጀመሪያ አቦሪጅንስ ነበሩ ከአቦሪጅን በኋላ
እንትኖች መጡ ኤክስፕሎር ማናቸው እስረኞቹ መጡ እንግሊዝ እስረኞች ከእስረኞቹ በኋላ ኤክስፕሎረርስ መጡ ከዛ ሚሽነሪስ መጡ ከዛ ኢንቨስተርስ መጡ ከዛ ኢትዮጵያውያን መጡ ይሄው እንግዲህ ዛሬ ሁላችሁም አንድ አውስትራሊያን ናችሁ ሁሉንም አንድ የሚያረጋው ዲሞክራሲ ነው እንጂ ቀድሞ የመምጣትና ያለ መምጣት ጉዳይ አይደለም ስለዚህ ኦሮሞ ወደ ደጋው የመጣው ዘጊቶ ነው ኦፍ ኮርስ ዋናው ኢትዮጵያ መሰረት ሰሜኑ ነው ኦሮሞ ከኋላ ከቦረና መጥቶ ወደ መሃል ገባ ቢባል ምን ያሳፍራል ሁለተኛ ዜጋ ያረጋቸው እኔ አሁን አሜሪካን ሀገር ከመጣሁ ኢትዮጵያ የአሜሪካን ሲቲዝንሺፕ ካገኘሁ 38 ዓመቴ ነው ብፈልግ ልሮጥ ይችላል አሜሪካን ውስጥ አሁን ብታዩ የሶማሌ በየስቴቱ ከሶማሌ ከሚኒያፖሊስ መሰለኝ የሶማሌ ኮንግረስ ምን አሉ ከኔ በኋላ የመጡ ሜየርስ አሉ እና እኩል ነው መብታቸው ከማናቸውም አሜሪካዊ እኩል ነው መብታቸው ስለዚህ ዴሞክራሲ ያሳረቀን ነበረ ነገር ግን ይህን አልፈለጉም እነሱ የበላይነትን ነው የፈለጉት ከሌላው ዜጋ ከሌላው ብሔረሰብ የበላይንን ማለት ነው የፈለጉት ይሄ የበሽታ ይህን ደግሞ ይዞ አይኖርም በዚህ ክፍለ ዘመን እኔ ከሌላው ኢትዮጵያዊ ወይም ከሌላው ሰው የተሻልኩ ሰው ነኝ ብሎ ለመኖር አይችልም ዓለምም አይፈቅድም ኢትዮጵያ መዝም አይፈቅድም ምንጊዜም በሰላም ልንኖር አልችልም በዚህ አሳሰብ እኩል ነን ሁላችንም ቁጥራችንም አነሰ በዛም በኋላም እንምጣ ቀድመን እንምጣ አንድ ጠረጴዛ ላይ ቁጭ ብለን በእኩልነት መነጋገር እስካልቻልን ድረስ አብረን መኖር አልችልም ይሄ ነው ወደፊቱ ያለው ያለንበት ዓለም ይሄ ነው እነሱ ግን ወደ ኋላ ነው የሚጎትቱን ወደ ኋላ ጎትተው የገዳ ስርዓት ይሄ የገዳ ስርዓት ምን እንደሆነ እናቃለን የገዳን ስርዓት እንኳን የተጻፈለት እኮ ነው ይሄው ግንባራችን ላይ አድርገው የሚያወጡት ታቃላችሁ እና ያ ስርዓት ምን አይነት ስርዓት ነው ታሪክ ጽፎታል እኛ የጻፍነው እንኳን ይቀርና የኤክስፕሎረርስ የጻፉት ፈረንጆች የጻፉትን ሄደ በየአርካይቡ እንመልከተው መጥፎ ስርዓት ነው ግን ያንን የገዳ ስርዓት ሪቪይዝ አድርገው ልክ ዴሞክራቲክ ሆነ አሁን ዓለም ከምትራመደው የዴሞክራቲክ ስርዓት ጋር አብሮ ሊሄድ እንደሚችል አድርገው ነው የሚያቀርቡት ሐሰት ነው እና ይህን ይሉናል ነገር ግን እውነት እየጠራ ስለሚወጣ ይህንን መተው አለባቸው ወጣቱ የኦሮሞ ጥቅመኞችን ዓላማ ለምን መረዳት ያቅተዋል ማወቅ አለበት ነገር ግን ችግሩ እኮ የኦሮሞ ህዝብ እኮ ወጣቱ በተለይ የተወለደው በዛ ባለፈው 50 አመት ውስጥ 40 አመት ውስጥ የተወለደው ኤክስፖዝድ የሆኑ ለዛ አይነት ፕሮፓጋንዳ ብቻ ስለሆነ ነው እንጂ ፈልጎ አይደለም ኢትዮጵያዊነትም ጠልቶ አይደለም ነገር ግን የተነገረው ነው ሁላችንም አማራውም እንኳን ሌሎችም ብሔረሰቦች የወያኔም ቢሆን በዚህ እድሜ ውስጥ ያደጉ ሰዎች ኤክስፖዝድ የሆኑት ለዛ ፕሮግራም ብቻ ነው ስለዚህ አይፈረድባቸውም አሁን እንደገዛ ያንን ጠምዞ እውነተኛ ታሪክ ለማስተማር ጊዜ ይወስዳል ግን መስማማት ያስፈልጋል ተስማምተን ተሳስተናል እውነት ያውጣል ተብሎ እንደገና ያንን ሪዋይንድ አድርጎ እውነተኛውን ታሪክ ለማስተማር ትንሽ ጊዜ ይወስዳል እንጂ አይፈረድባቸውም በኦሮሞም ሆነ በወያኔዎች ውስጥ ያለው አይፈረድባቸውም እውነተኛ ታሪክ ይዞ የሚሄደው እኔ አማራ ስለሆንኩ አይደለም አማራነትን በቅርብ ነው ያወቅኩት እንጂ ኢትዮጵያዊ እያልኩ ያደግኩ ሰው ነኝ እና ብዙ ጊዜ እናገረዋለሁኝ እኔ ምክትል መቶ አለቃ ሆኜ ኤርትራ ነው የተላኩት ኤርትራ በተላኩበት ጊዜ የቀረብኩት ማጋ ነው ስራ እንዲሰጠን ከሚሊትሪ አካደሚ ወጣን የመጀመሪያ ኦፊሰሮች ስለነበር የቀረብነው ማጋ ነው ጀነራል አበበ ገመዳ ጋር ነው ጀነራል አበበ ገመዳ ኢትዮጵያ ውስጥ የነበረው እዛ ጊዜ ሶስት ክፍለ ጦር ነው አንደኛ ክፍለ ጦር ሁለተኛ ክፍለ ጦር የሰሜኑ ጠቅላላ ጎንደር ወሎ ጎጃም ኤርትራ ትግሬ የይዞ ያለው አንድ ክፍለ ጦር ነው የዛ ክፍለ ጦር አዛዥ ነበሩ ጀነራል አበበ ገመደ እሳቸው ፊት ነው የቀረብነው እነማን ነው አራት ነበር እኔ በአሁኑ ቀመር አማራ ጎኔ ግዴ ገብረ ስላሴ ወዳጄ ሞተ ከዛ ደምሴ ደረሳ በአሁኑ ቀመር ነው ኦሮሞ ከለዛ ሰለሳ ጃሎ የቦረና ልጅ ከዛ ገብሩ ዕዳ ጉራጌ ቀርበን አለቃችን ጀነራል አበበ ገመዳ ኦሮሞ ግን የዛ ጊዜ ኦሮሞነታቸውም ትዝ አይለንም አጠገብ ያሉትም ደግሞ አብረን የተሰለፍን ሰዎች እንደዛ
بزر بفتح بزر أسبيا شوالكم بحالانو لكا جبر غراجين برا لكا كلي عندنا ديالنا بحالانو جن أبران تسلفن ثوقتن موت فلو موتو ليه تبي أسلو موتو سلزدي يزاج زي أساسا باشين عندنا زارم زندك على ما تشين نش ممبر أشين ملاني وقت أنا كمان يترى كذا ما يشين أكفن باندرا يشين أكفن سمن نملاني وقت أنا سلزدي لزانه أورمو هزبي موتو سنت أورمو وداجو تشالو يموتو سنت تجري وداجو تشالو يموتو كذا ودي يمت حسابنا مرز يا بلاش شو صوبه يا بلاش نجي كرتها بنورم يا كرتها ب ياو من قصبة ملوتهم سرعات ملوتهم يا كلهم كرتها يمي السماء بيت مدرك مفتر يشال نبرة كم واقعتنا نزيا اللي عنده بانو لا نزيا اللي طلع شا كمان ذات باشاجر يشال نبرة لا جن ألهم كلو نجر هي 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 شجر من سيء هنود هي يأرمو نايتغراي ليك أنناشو هي ليك أنن بلاشو ليك أن مالت أوكي مالتناو النزيه بيجا أو ناوك على رين ملوس أبوش ناشو هن يو إلفين أيديولوجي يتيبي إلفين أيديولوجي زو ودليل على تأج أمرت نا أماراتهم كذا وتسلف على بزو أمارات بس سودة بتاريخ بتماري نك ناكو استعبرو تسات فوق بزو بزوات فتوال يا بابي بال تبي اللي بيبال شعبيان بيبال بزو بامارا وشم بقول تفتفاتو تشانو نجرجن بابزان ياو يعني أمارا اللي ما مقصا ده اللي ما أمارا بيتوب عيننا تسي أسميونورو عون كور بكر وعون عون نانتم نساتونات كور عون كور بكر وده أمارا أمارا النت يتسمى شمت أشوف لما ندنو أمارا يتتكا متى بالما درجات ولهم لأورمهم إلى ما يهونوا أمارانو لتقوم أمارانو سلزين ديت وراساتشين انتبق انجبلن يتسبع السبنو بزامل كنو يسون مريض في اللقاء دلم يسون قزات في اللقاء دلم نقرقن راساتشين مبتاتشين لما استبقنو لزابلن نونجي هونم بيون بدما تشونس تعلو يتوبع النظم هونم بيون لمو لأمارانا سنتاقل على أمارة إثيوبيا تنورن بميلهم، لا أمارة الناس اللي تاجل لإثيوبيا الناس اللي تاجلوا، إثيوبيا نادي الأمارة كانوا، إنجي أمارة تجنتروا لبتشوا أجر فترة البميلة دلهم، ما لنا كلم أجر فترة منورا نكلم، أورومو تجنتلو أورومي مبالا أجر فترة بفتصم، يا كلم إثيوبيا من البات أورومو ما يرجعت هنا لنجي سموان لبوتو، كلبتشوا يا كلم أورومو كل الفت ووصدو عند أجر لما فترة كلم فتصم practically impossible نو. يما هون نجرم هي سامو ستاوت تجري ما يشلم تجري فتص ما يشلم كي تجنترو عندنا بإرترا بكلال هلا تنيا بسودان بكلال بس ده مو تكبو بامارنا بورمو تكبو عند تجري يوم تبر هاجر مصر تالو مالت ما هون نجرنو إرترا هون شو ما يفقدو أمارن بيون دزون هلا كنون ያለችን አንድ ጎጆ ኢትዮጵያዊ የምትባል ጎጆ ነች ትንሽና መዛዝነው ስናመዛዝነው ስብህና ያለው ሰው አእምሮ ያለው ሰው ቁጭ ብሎ ቢያጤ ነው ሌላ አማራጭ የላትም ኢትዮጵያ እንምርካል ተመካክረን ተወያይተን በኩልነት በካልኖር በሰቀረ ምንም ጊዜ ቢሆን ኢትዮጵያ ሰላም አታገኝም እንዴት አርጎ ሰላም ይገኛል ኦሮሞ ተገንጥሎ አማራ ቁጭ ብሎ ይመለከተዋል أي ملكتهم تجري كتير ملكتهم أي مل تجري تجنتلو أمارك زملي ملكتهم أي ملكتهم ممكن هذا نبتالله مريتالله بدو يسوي أورغانا قتوسرو بتالله سلذي تورنتنا زل على ما هو تورنتنا سلام على نجنيم سلذي وانا ونجار يهتوبي حزب حزب مول عندنا ردا من فلقو من دنو يا لنا أمارك تسبسبا توايتن يعني من قد ما فلق على بنو عند ميارجنا من قد يا كلال كلال نو بعند بقول جن بتكبر سياولت كذي جنزابي نم سن النساء مفتيه ما جيت من نشلو إيه جنزابي كلا لا مفتيه جيني عبرن قال هنا بس كر منور أن نشلم تلا عيتن منور أن نشلم ممير جنزابي مدرسة لب تلا عيتن منور أن نشلم ممير جنزابي لا كدرس كذا بهالا مفتيون ما جت نشل علن. نرجعن تلاقيت منور نشل علن كان يا ستارتر ما دلهم. جن يانن ما جنزب أسفل لقال. يانن ما جنزب أسفل لقال. أهون يدرسن بدرجة. بتعمد فهم.
أهون بمن دم تاقوت يوكرين تورنتي كايدال أهون زاري توات ساي بتعمل سوبرسونيك ميسايل لكو كيفن عندن بوتا متو راشانوچو نا سمت سموتة أسر عند سموتة تبلو نتلك نوس تورتو بيا كانوا مو يورال بيا بيا ياو بيا أوكرانيا تورنت تكذاتلو ياو بيا كانوا يورال هني على سموتة هني على سموتة يبي تبالي يورال نتلك لقرنو هو عندارو جيت كفر سبيتو سقوط تاوت أج بمب تكتكسو تبلو تلك ولا تور هنلاين بنيويورك تايمز ب بدي بميجر نيوز بيس نيوز لايف بس هي نين بمام نيوتان إثيوبيا وست ب زتني ورت أورنت كتجرى عار بتدرجو زتني ورت أورنت عند نتبع رات مليون زموتة ببرانو جولا عند بيت يتنجرو من دنو سوسمتو سمانية شيسو موتة بنادا بتبقى منجز بقول يموتوا بتشانا يقصلون تموت سوسمتو سمانية شيسو موتة بنادا وبس عنجو دمو ياو هي انتو أنا باباري ينبرو تقول الله شو؟ السورة موز ريبورت شارك عند مليون حزب تقرأ بكل موت والله ستجمرت عند نتب أرادت مليون حزب موت مالتنا عند نتب أرادت مليون حزب تموت موت تبلو بيفا تنقرو ترك تارل بيفا كتب أبرت من قصتنا كافريكا يونيون شو موش كايتوبيا شو شيف أوف ستاف تنقرو وري አልተወራም ጋዜጣ አልመረጠም በኢትዮጵያ ጋዜጣ አልወጣም በሬዲዮ አልተነገረም በቴሌቪዥን አልተነገረም 1 ሚሊዮን 400 ሺህ እናት አባት ልጅ እህት ነው የሞተው እናንተ ቢመስሉ የልጆቻችሁን ቢመስሉች አልተወራም ዓለምም አላወራው ኢትዮጵያ ህዝብ ማለት ኢትዮጵያ ውስጥ አልተወራም ይሄ ምን ያሳያል እንዴ ነገርኩሽ ምን ያሳያል من أين تنقرن من أين تهذبون على المرأة عند هذب درجة راسك لم دنوان بليلة لما كونتراديكت ميارك دمو عدي سابا عند نقر هنو عند كادري موت يتبالي لنه من تلك وليه هنال دمو سودمو عند كادري موت سوس متو سمانا يشيلي جوش موتو وصعانوش موتو السوري هنا سلذي يالن بات الزمن confusing نو بات عم confusing نو عند نتب عرات مليون هزب كمن قرأ ورا دركوت أولا دركوت ب عمت باي ملاكون عمت باي ملاكزوت كمن قرأ أولا دركوت يا بهلتني عالم تورنت هيروشيما أتوميك بومب مجمرة تتعلي هيروشيما أنا نجاساكي لأنه تساو سالج أدلم شيء مثل أشوفهم يعني مجمرة أتوميك بومب ثورورو بزوز بالك أبرنا متاتو لذلك زين بزوز سلسلة سدس شيسوني متو هيروشيما لاي ناغاساكي لا سرادات انشيسون موتو بطاق لالاو بطور نتو يموتو جابان وسي موتو زت يموتو سباشنو وانناو طوانين برش جابان يا امريكا انتن بطاق لالا يالي للو ورجب يتدرقبات جابان نج زت يموتو سباشنو يموتو ناغا عند نتب عرات ميلونز بزت يورس يموتو امريكا بيموت بات بقول تاني عليهم طرنا تهاول التشيسون كإيراك النا أفغانستان إيراك سمن تامت أفغانستان هامت سكوي أمريكا يموتوا سبعة تشيسون فيتنام هامت سكوي أمريكا أمسا سمن تشيسون يموت بات إثيوبيا كإرتراجر بعد الرجع شوت أورنا سلاس أمت متو أمسا شيء وتدري يموت بات بذات أني روست عند النتب أرادت مليون زمو تب وريو مال تورا وريو مال تورا هي يا سادنا يدرس البتن يمر على زكتات وين دمو يسو نفس هو تركاش النت عساي مه نبت عن ما سادنا ولا مالتنا داري هن كل وايتن ايه كله تمرت كالهنا اندي تارجنا وده في المقفات من نشلو يالي يتناقا قرنا يتوايا ينا
አሁን የተቆጣው ህዝብ ባሁን ጊዜ የተቆጣው ህዝብ ብዙ ነው ትልቅ ምሳሌ የሚሆነን ናሙና የሚሆነን ለተዋህዶ ቤተክርስቲያን ሲል የወጣው ኢትዮጵያዊ ነው ብዙ ሰው የወጣው እዛ ጊዜ ፎቶግራፉን ላንድ ለኒውዮርክ ታይምስ ሪፖርተር ሳሳየው እውነት አልመሰለም ከአጥናፍ አጥናፍ እኮ ነው እንዲህ ህዝብ ተጠቅልቆ ሻማ ይዞ ስንት ህዝብ በቃ በአዲስ አበባ ምድር ላይ ሲያይ ህዝቡን ደነገጠ ያ ጋዜጠኛ እውነት ነው አልኩት ያ ህዝብ እንደዚህ ያለ ህዝብ በህይወቴ አይቻላቅም ሲወጣ በእኔ በህይወቴ አላየሁም እናንተ ደግሞ ከእኔ ህይወቴ በለጥ አልኖራችሁም ስለዚህ አላያችሁም ማለት ነው ስለዚህ ትልቅ የሚያስደንቅ ነገር ነው ያሳየን የወጣው ለሃይማኖቱ አይደለም ለሃይማኖቱ ብቻ አይደለም የወጣው ቁጣ የታመቀ ቁጣ ነበረው ቁጣውን ያ ሁሉ በደሉ ሁሉ የሚያሳይበት የሚያስተላልፍበት ነበር ድፍረታቸው አንዳንድ አዛውንት ሴቶች ሲጠየቁ እንዴት አድርገው ልጆች ያሏቸው እንዴት አድርገው ቁጣቸውን ሲገልጹ በቃ ነፃ አረጋቸው ያ ሁኔታ አሁን በነፃነት አዲስ አበባ ውስጥ ቆም በነፃነት ነው ሰው የሚናገረው ነፃነት ሰጣቸው ያ ቁጣ አሁንም እንዳለ ነው ስለዚህ ከዛ ተነስተን ምን እናድርግ የሚለው ነገር ያለው ሁለት አማራጭ ነው ምንም ሌላ አማራጭ የለም ይሄ አሁን ትንተና እናንተ ማቆም አለባችሁ በየቦታውም ለመናገር የምፈልገው ይህኑ ነው ይሄ የፖለቲካ ትንተና ማቆም አለብን አለቀ ህዝቡ ከኛ የበለጠ ነቅቷል ቀድሟል በትግራይም እንኳን በአማራው ቀርቶ ትግራይ ውስጥ ያለው ህዝብ ራሱ እያመፀ ነው መሪዎቹ ላይ ጥቂት ቆይቶ ደግሞ ኦሮሞም ራሱ ሊያመፅ ይችላል ምክንያቱም ለኦሮሞም ሰፊው ኦሮሞም ህዝብ እኮ የሚመች አይደለም እኮ ከሌላ ወገኑ ጋር አጣለው ይሄ ፕሮፓጋንዳ ስንዴ እናደረገ እንደዚህ ያደረገ የሚለው ዝም ብሎ ውሸት ነው ቦረና ከባድ ድርቅ ላይ ነው ያለው ስንት ህዝብ እያለቀ ነው እና ህዝቡም ራሱ ከባድ ችግር ላይ ነው ያለው ይሄ ፕሮፓጋንዳ ብቻ እየጠጣ ነው ያለው ስለዚህ ቀስ በቀስ ሲያየው የማይበጀው መሆኑን የሚገነዘብበት ጊዜ ይመጣል ሩቅ አይደለም ቁጣ አሁን የኦሮሞ ተዋህዶ አማኞች አሉ ክርስቲያኖች አሉ ተቆጥተዋል እነሱ አብረው ተሰልፈዋል ስለዚህ ምንም ማድረግ በኦሮሞ በኩል የሚሰራው በኦሮሞማ በኩል የሚሰራው ከስብዕና ከሰውነት ውጭ ነው አስተሳሰባቸው ዝርፊያ ክሩድ የሆነ ይሄ ፕሪሚቲቭ ስራ ፕሪሚቲቭ በምንም ሂሳብ እንደው ሰው ነው የማያሰኝ ድርጊት የሚፈጸመው እንዴት ነው አሁን ሰው የተኛበት ላይ በቡልዶዘር እየነቀሉ ህዝቡን እንደዛ እያስማሰቃየት የት ሀገር ይደረጋል እንደዚህ ያለ እንደዚህ እያደረጉ አሁን አንዷ ሴትዮ ስትናገር ላኩለት ለአንዳንድ ማቃቸው ኦሮሞች በተልኩላቸው ይህን አይታችሁ ምን ይሰማችኋል ብዬ ከደብረ ብርሃን አካባቢ ኦሮሞ አግብታ ስንት ነው አራት አምስት ልጅ ወልዳለች አይታችሁ ትሆናለ እና ፍታ ብለው እሱን ወስደው ፈታሁኝ ብሎ እሷ መሄጃ አጣ ወደ ደብረሃን መጣ ነው የምትናገረው ባሌን ፍቺ ፍታ አሉት ፈታኝ ይኸው ልጆቹን ይዤ መጣሁ ነው ምን አይነት አነጋገር ነው ምን አይነት ስራ ነው ስለዚህ ይሄ ሁሉ ዞሮ ዞሮ ከስብህና ውጭ ስለሆነ ሰው እንደገና አንደበቱን ሲገዛ ረጋ ብሎ ሲያስብ የሚገነዘብበት ጊዜ ይመጣል ብዬ ነው የማስበው አብዛኛው የኦሮሞ ህዝብ እንደዚህ አይደለም አስተምረውት አሰልጥነውት አውሬ ያደረጉት ሂትለር እኮ ሰላማዊ እንትን እኮ ነው ሰላማዊ ጀርመን እኮ ነው አውሬ ያደረገው የአንድ ሰው በንግግር እና በአንዳንድ ጽሁፍ ብቻ አውሬ ያደረገው እና ይቻላል አንዳንድ ጊዜ እንደዚህ ያለ ድርጊቶች ፕሮፓጋንዳዎች ሰውን አውሬ ሊያደርጉ ይችላሉ እዛ ደረጃ ላይ ያለ ነው ልንመልሰው እንችላለን ብለን ነው የምናስበው ዋናው ነገር ይህንን ማድረግ የምንችለው እንግዲህ በሁለት ዘዴ ነው ሌላው አማራጭ የለም አንደኛ አማራው ማድረግ ያለበት መሆን ያለበት ሁል ጊዜ ዘወትር ከአሁን ተጀምሯል መቀጠል ያለበት አማራው መብቱን ሊያስከብር የሚችልበት የኃይል ሚዛን መፍጠር አለበት የሰውን ለመውሰድ አይደለም ሰውን የሌላን አገር ለመውረርም አይደለም የራሱ ያልሆነውን ለመውሰድ አይደለም የራሱ የሆነውን ቤተ ክርስቲያኑን መሬቱን እርስቱን ቤተሰቡን መጠበቅ እንዲችል መደራጀት አለበት በትጥቅ
بالدفاعس بمكلاكل بكل جاي ينو مت مدرجة اللبث إيه أطراد يا هاي الميزان كلا كل جزء ما نم هز ما نم هز تتكينو ما نم هز تتكينو يا هاي الميزان أنا عالم السلام من رجعت من دنو يا هاي الميزان balance of power the balance of power أمريكا برجت رشان أشنف على برو بيامن نجور يور نبر وي تشاينا أشنف على برو بيامن نجور نبر أكل مكنياتهم تشاينا يالاتنا أكم يأكل رشان ميالون أكم يأكل تكابا برو ميالوت سلزين يوكرين يالجا بول من دنو سلزين ببروكسي وور ينسون تورنت ميواجع لاتشو مان يوكرين ميواجع لاتشو ينسون تبروكسي وور سلازم دزان يا رب لكارب ميشوت يعني انا سلازم علامن سلام يا رجات مدنو ده balance of power يا balance of power سيتفا ماد mutual assured destruction يبال ارسبرس متفافات زالين ميادرسو يا يا عند زالين سلام ميادرس سلازم يعني balance of power متبقى على باتشو nuclear weapons سنتالو ها China إسرائيل سنتالات كلو سنتالو تبلو تقوت عطرو يا يو نوكلير انتن ايجنسي يا قال اندي اتانا تدرقوا دانا تريتيو شمالو يا قالو عندو من اندالو يا قالو سلازي تفرارتون يا قالو سلازي نو نيا يا ماراس كداري تتقوم دنو حايل اللوم حايل اللوم انا يزاق زيت قراي هيدو تواقع تبال مريتون اللي اسمن لس مسوات شوال السوقن لماس تعرس نونجي مريتون لماس من لس عالنا برمي مريو شوال اما قالك قالكو متعذاري من دنو عرايا لماس ركب تزاقاي توال والك ايتم لماس ركب تزاقاي توال والك ايتم ما الناس ركبو ما عرايا ما الناس ركبو هايل سيورن هايل دمو ما تقاتر لهم يعني يعلمون لما تبقلو سلازي هنن بفانو ملك يما دراجتنا بلي لامرك بميليشيا مون بفانو ملك يما دراجتو ينانتم يهولاچن مالافينت نو يعني مردات ياسفلغا هي طورنت نكفت ادلم نطبق نو كجينوسايد نطبق نو جينوسايد ولغا جبتو اندلب يجدلوت اني جينوسايد سرا ሁለት አመት سرا ነበር ብዙ ስታቲስቲክ ደርሶና ብዙ ስታቲስቲክ በጣም የሚያሰቅቅ ህዙ ባለ መደራጀቱ የተጠቃው አሁን ግን ወለጋ ውስጥ እንደ ድሮ አይደገምም ምክንያቱም አሁን ትንሽ መደራጀት መከራል መሳራም ይዟል እንደዛ አይደፈርም እንደ ድሮ ድሮ ገብተው ያርዱት ነበር አሁን ትንሽ አስበውበት ነው ያረጉ ስለዚህ ያንን ማጠናከር ነው በየሞዳው በየቦታው በሸዋም በወሎም በጎጃም በጎንደርም የመከላከል አቅማችንን ማጠናከር ነው አንዱ ነምበር 1 ሁለተኛውና ዋንኛው የ ህዝባዊ እንብተኛነት ሁሉ ግዜ በአሁን ግዜ በአፍሪካም በትሉ በአሜሪካንም በትሉ በአውሮፓም በትሉ ስርዓትን የሚያስለውጥ ፖሊሲን የሚያስለውጥ የህዝብ አመጽ የህዝብ ሰላማዊ እንትን ጦርነት የትም አይደርስም ጦርነት ቁርሾ ነው የበለጠ የሚያመጣው አሁን ኦሬዲ ተዋክተን የገባንበትን ቁርሾ ዛሬ ተስማምተን ኑር ብንል እንኳን ከኦሮሞም ከተወያንም ጋር ተስማምተን ኑር ብንል መጀመሪያ ያቂም ያ ውስጥ ያለው ቁስል እስኪጠፋ ብዙ መወያየት አለብን ብዙ መነጋገር አለብን ብዙ ንሳ መግባት አለብን ስለዚህ ያ ጊዜ ይወስዳል ደሞ ጦርነት በረዘመ ቁጥር ደሞ ያ ቁስል እየቆሰለ ያመረቀዘ ነው የሚሄደው ስለዚህ ጦርነት ሳይኖር ከጦርነት የበለጠ ትልቁ መሳሪያ የህዝብ አመጽ የህዝብ አመጽ ማለት ስትራይክ ማድረግና ዴሞንስትሬት ማድረግ ያንን ያየነው የቤተ ክህነቱ ጊዜ ያየነው በቤተ ክህነቱ ጊዜ ያየነው በተዋህዶ ጊዜ ያየነው ሰልፍ መውጣት የዛ ጊዜ አልተቀጠቀጠ መንግስት ፈራ ወጥቶ ተኩሶ ይተኩሳችልም ጠይተም አይኖርም ያንኩም ለመጨረስ ስለዚህ እኛ ህጋዊ የሆነ በኢንተርናሽናል ህግ መሰረት ወጥተን ሰላማዊ ሰልፍ ማድረግ እና ሲያስፈልግም ደግሞ የሥራ ማቆም አድማ ማድረግ ይሄንን የተባበሩት መንግስታት ይደግፈናል የዓለም መንግስታት ይደግፈናል በዛ የምናደርገው ደግሞ በአለም ውስጥ ተደማጭነት ይኖረናል ለመብታችን እየታገልን ነው ማለት ነው። ማዓዛ መሐመድን በቀደመታ ሽልማት ሲሰጧት የሰጧት ለምንድን ነው? መንግስትን ተከራክራ ተሟገተች የተሟገተች ለመብቷ ለነጻነቷ freedom of expressionን በተግባር ያሳየች ወጣት ነች ተብላ ነው ምዕራቡ ዓለም ይሄን ይፈልጋል። ያን ማሳየት እንችላለን ድጋፍ ማግኘት እንችላለን። ስለዚህ ለዛ የሚወጡ ፕሮግራሞች ይኖራሉ እና
برنامج نورالو إن أهون بأجر درجة بأجر درجة درجة جتك وأقامه ندرس موت ندرس مانو درجة جتك وأقامه إني ميستبابر إني سر يميستبابر درجة جتك وأقامه هي درجة وده في تسمو يجلس هنا ينقرون نا بأجر درجة بوجه أجرم هنن ناك يميرة دا يتك وأقامه أرجع قتل الله شوالوس ها هي كل نجار ما أكلوا يادركوا ما أكلوا يسرقوا أمارة تبتلون يالله بوي وده أكملهم تبتلون يالله نجار جن ما أكلوا يسرقوا عندي نور هي سلامي وتقولون ملك لمسياز عندي شال ألو ملك لمسياز عندي شال عند ما أكلوا يهونا السرقة يتفترون نا كل كذي بولا سموم كل نجار يجلسان نجرجن هي نن التابوتن ملوكتم ترساتشوال كتكتشم غابوالا نوغا يالن هي نن باوستراليا تزاكايتا ليلا نجري لكرمي من نجر يلن ليلا نجر بمولا ومامارا هون ليتا بياد من نصف صبو شنوزاري اكتاشن ولتن مكالاكن لما كالاكن راساتشن هزو مدرجت لكن هناك من يكون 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 هناك من نتعلم كجنوسيد منادنو يارachu سوتوي but نعم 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 አንድ አማራጭ ነው ያለው እሱም አሁን አንዳንዶች ሲያወሩ እኔ ዛሬ አራት አመት የተናገርኩት ነው አሜሪካ ዛም ኢትዮጵያ በገባው ጊዜ ያብይ ደጋፊ ሆኜ የገባው ግን ንግግር ሳደርግ ኢትዮጵያ የምትሆነውና ህዝቡም ታርቆ በሰላም መኖር የሚችለው ዛሬ ነው ماري مكتوال إيه ماري جن هين كادر رجع هين كلا در رجع إندعنا ليلا ترمسوتن قبلن ما أدري قال لبت هين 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 وبميل لمن قسم سفيسات تجلو الزلايم نك قرادر قالوا يشكك غير من قسم قو قام لبت يشكك غير من قس يمي قو قامو من لما ركنو ليلا مرجع يا أبي يمرجع من ترتريلو እኔ ወይ ዛራመት ይሁን የስድስት ወር ይሁን በሶስት ወር ይሁን አብይ ያለው ምርጫ ወይ ፈርጥጦ መውጣት ነው ወይም በራሱ ሰዎች ይገለበጣል ወይም ደግሞ ህዝብ ጎትቶ ያወጣዋል ሶስት ነው ሌላ ምርጫ የለው እዛ ቦታ ላይ አይቆይም ስለዚህ ይሄ እንዳይሆን ብሎ ምናልባት ቀድመው መፈንቅለ መንግስት ላይ አረጉ ይችላል የራሱ ሰዎች ግን እሱ ስርዓቱን አይለውጥም ስርዓቱን ሊለውጠው የሚችል የችግግር መንግስት ተቋቁሞ ቀድም ያልኩትን ግንዛቤ መላው ኢትዮጵያ ህዝብ ሲያደርግ ነው ግንዛቤ ምንድነው አብረን ሊያኖረን የሚችለው ፍርሃት ምንድነው በእኩልነት አንድ ጠረጴዛ ላቁጭ ብለን በእኩልነት መነጋገር ስንችል ነው የምንነጋገረው ምን አይነት የፖለቲካ ፍርሃት ስንነጋገር ብቻ የሚመጣው ያ የምንነጋገርበትን መድረክ የሚፈጥርልን ይሄ መንግስት አይደለም የችግግር መንግስት ነው أنا دلوقتي سأقول يبلش عندنا فارسي لنا شاشلون لا من اللي تشاشل مشاشل نقدر فاشيزم هاي شاشل لشاشل أجل هي متفاتي على بس مالك ليلا من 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 ما مراشل ميتوبيا زاري لا تجنا سبال من ألبات أبي يبلش عندنا فارسي كو أسوق جوالو نكوس كذا درس على سوق مني على من على وكم نبرش من لسه يكون سيفت من نبرو يكتر كل كده من نقدر نرجع نبيل ብዙ አማራጭ አሉ። ወይ አብይ እየተመለሰ ሆነው ተናገረ ብለው የሚገቡ ብዙ አማራጭ አሉ። እርግጠኛ ነኝ። እንደዚህ ሊደረግ ይችላል። እንደዚህ ልትሸነገሉ ትችላላችሁ። ግን ያ ስርዓት ለውጥ አያመጣም። ስርዓት ለውጥ ሊያመጣ የሚችለው ይሄ ስርዓት ተወግዶ አዲስ የሽግግር መንግስት ይቋቋማል። የሽግግር መንግስት ማለት ደግሞ
عند قالونه شو قدرنه من يدرجال يا شو قدر من قسم يرجعوا إرك إرك بالام زي كسم الله إرك كوبيشن زي متعافلاي زي متعافلاي بدر زرت في علون إرك كلنا ما يتشالو يروان ده يتشالو يساوث أفريقيا يتشالو زاون بركوت سيراليون يتشالو يلايبيريا يتشالو يدو السودان يتشالو كلهم يتشالو إن فتشان فتشان إرك سيبال ذنبلو تنصو متشابه تعلم إني إن أنتن أباد قرية إن أنتن النات قرية إن أنتن لجوج قرية بقى كاتشو كرتار كلهم بيجي بيجي بتي كرتار ترى كلهم يلاجوا وش أترو يلا من زعل كرتار إن ده زمان عندنا مسافة كل سنة باقول يترو قوم نونجي مسافة كل سنة بسوا درجة هي بتجاب درجة ميت درجة نقرنو بسوا درجة جد بهجنو هذا اللي بنيته أتوش تكرر له بسوا درجة يهونه بسوا درجة يسوق قال يسوق قدامه كجاب هرجال بما يصير الرمل كميت يمي يمي كرتو سلذي إن ده سكال هنا هج أونت سيوتا أونت بمول لا موتا ثلا بيتوبيا وست أونت سيوتا أونت مالت من دونه قداينا تقداي عط فينا تتفي كلتو أربو في اللي في السنة كعجرونا يا سوية أونتون أوتتو يا سو ويمدمو يا مدب جروب ويمدمو لذا تفتح على فيه هنا سو وتو سنة كعجرو نا أونتون سيامنو نو يزاق زي أونت وتعبلا كأونت وحالا دمو ل لا جسس كالتس تمنتك مالو ما كتعت اللبت بهلم بهيمانوتم ببهلم بهجم بإنترناشنال بدوميسيك يات أفاسو ما كتعت اللبت سلذي truth comes first and then justice justice كذا بوهلا justice ستهوني justice ستهو يا فردي بست أنت كذا يجمرو لا تفاو تفات لقدرك هز هامة تفردو بهالبال يا بيتو يفرسبت لجو يموتبت نبرتني حتى وصوية من أغنية من أغنية من ما أغنية مرلم كذا يا صوية أسرابة بمتاثر وصو يمي أغنية ونقر يلم يا أبو جاء يمن فسر كاتا يستطع لنجي سلزي لسو يميونو ريباريشن كاسا كاسا ما كفل اللبت إنا بيتو فرسون دونا بيتو لفرسو لجو تقر لبت لجو بمموتو مكنيات ياتع ونقر قم قمو كاسا ما كفل ريباريشن ونات يوتال ونات دمو قدم يا تاريخ منات نوت الرزم سارقو يا تاريخ منات يوشتنا يونات تاريخ مرمرا ونات يوتال تروت فردي ستال جاسس ريباريشن متال كاسا ما تشرش علي ما جواب ريكونسيليشن متال يا من منكم فصم بارقو يا قرارب رواندا يتدرجو هنا the only place Africa was successful. Transitional justice mi baro hino. Ashagagari he kandu botale sefiolo. Transitional justice hino. Transitional justice he kulu nagari amwala. Ye gedaun bichasaun ye te gedaunum. Ye victimun na ye atfiun. Ye ulektunum gun wagan tamalkuto. Ye miyawatan he yastarekana. سلاز يمنا مراو ورند زيها ل تنول مراتهم ورند زيها لسرعة لهم منا مراو سلاز ليلاون مار سبعة يصلقهم زنبلو داري ما هي أبيجي عندما يرجعوا روما عارهدو كونسو عارهدو وماندي بوتهرو الناسون كابيل بسنا تك أكفو بقى تارك إن تارك عند زانا قريلهم عند زانا قريلهم يلهم قداي بتو مقد مقدلون ما من علبت لمن ده قدل من قرا علبت مقطع تعلبت كاسابة كفل علبت كذا ولا نترك بيمدوا. سلزي هنو يطولاي بدرجة في علون يني سلال كتب جاسان. أمان عندنا سوى هني تناقر كتب يزاق زينو. بيداري على التامات تناقر كتب. كذا ولا شاشية بتجي تناقر يالو. أم بزوج سوى يزاق زين هني هون الجولي نبرو سوى. زاري كيل أجنو وكيل نقدر نقدر عند عديس نقدر يأكل مطار. إيش يهون لاجو. نقدر جن ما استمع ما أسفل لكم. تكل تروت جاسس reparation na reconciliation በዛ መልኩ ነው ወደዛ ስርዓት ነው እናመራው ብዙ ለፈልፋለው መድረክ ሳገኝ ዝም ብዬ ከዛ እንግዲህ ለዚህ ነው መዘጋጀት ያለበት ስርዓቱን ነገርኳቸው እኔ ብዙ ነገር አሳብ ይወስላል
بزول ناقر شلال لكن عند بيتب أو نتلاي أني بنتين جزي بعند جزي لاند تنات فيه راستفارين سات أنا نبر وده كاريبيان ده ستشولي سوسترات في كلو نا نا زاي ك يتأي يتبي أن تلاك الناس الملاش مس عفوا كده سوت كده عفوا رمس الله مس جريمي هاي ما نزل هاي هاي الكلام إيشي نا يا راستفاريان ناشنال أنتم ناشنال أنتم ما شو بدأ ميمي كرمنو كل جزية سبب سبب عون قارن دروب جانو جزية جمرو يعلنو هي يداري متو أمس أمس جمرو يعلنو عون مكوان ألتفهم سبب سبب بيت كريستيان ما جمرة يمي بيت كريستيان أشجع بتشالون أتوش تقبلها راستفاري بش شرشة قبلة قبلة كابو مارلي كارن عبريك بحوت جامعك بيت كريستيان بيت كريستيان أشجع لك الدنيا بيت كريستيان إنجليزي نو زيماو عند هنو إنجليزي نو تنسو لازالو تميل الأرلم rise up for prayer يلا نزارقو إنجليزي نو درقو زيماو كن ياو ينتنو اندسنو ميارقو تسالو تو يتب يباندران وزالا يالو يه كريستوس على بقونو يه جانو يالا جانو جانا چون كري يه که کریستوس و حالا همتون لات قرنت آنات همتون آشنو میام مرتن است که در جمهور گر کذا و چه گر ایتالپیان که جاها که نگوسو باشگر ایتالپیان نتند میام رکواد ایتالپیا داو لاند of our fathers داو لاند where the gods loved to be as the storm cloud at night suddenly gathers our armies come rushing to thee we must in the fight of victorious when swords are down onward to gleam for us Will the victory be glorious when led by the red, green and yellow? Advance, advance to victory. Let Africa be free. Advance to meet the foe within the might of the red, yellow and green. Ethiopia, the tyrant's failing, who smote thee upon thy knees, and thy children are justly calling from over the distant seas. Jehovah, the great one. Has heard us, has noted our sighs and our tears. With his spirit of love, he has stirred us to be one through the coming years. Hey, national anthem. Hey, you know, any national anthem, since that level, Derek Simat, that level, Yane Simat, that level, Nazirem Wala, what is Masari? Nazigan, Ethiopian, Skazari, the Singan and Ngi, Yerasachin, we're going to meet a lot in G. Ethiopia's country is in the take of Berechnich. Christos did not befit. Christos did not befit. Homer, Takalak, Ilya, a Greek poet. So on, reference to Ethiopia, the Bible gave Jeremiah, Homer, but I just have an agarillum, say Ethiopia, but Blue Kidarina, the Greek Ufoj. በከዛ በኋላ ደግሞ ያው ገነ የነዚህ ራስተፋሪያስ ስለዚህ ሀገራችን ትልቅ ነች በጣም ትልቅ ነች ከማንም የጀመ 2000 አመት የኖረች ከ2000 አመት በላይ 2000 አመት ምን ነው ከክርስቶስ ልደት በፊት ነው እና ሆመር ግን ያዩት 600 አመት ከልደት በፊት ስለሆነ እንግዲህ 3000 አመት የሚመለው እንደዛ ነው ሆመር ኢትዮጵያ ብሎ ነው የሚጽፈው ኢትዮጵያ እንግዲህ ስሙ ኢትዮጵያ ባይሆንም አገሪቱን ኢትዮጵያ ነው ሲታረም አሁን ኢትዮጵያ ነው የሚለው ግን የኢትዮጵያን ታሪክ ያበሻን ታሪክ ከዛ ጊዜ ጻፉ ናቸው የነበርን ሰዎች ነን እና ከመካከለኛው ምስራቅ ውስጥ በፊት ከእስላሞች በፊት እስላም የሆነች ኢትዮጵያ ነች መሐመድን የተቀበለች ከሳውዲ አረቢያ በፊት ከዩናይትድ አረብ ኤሚሬት በፊት ከሁሉ አረብ ሀገር በፊት እስልምናን የተቀበለች ከመካ ነው ከዚህ የመጣው ቀይ ባህር የመጣው በክርስትናም እንደሱ ነው تلك أجرنا تلك سلطاننا يعلن يا كلو تاريخ دمو تمزجوال أرموت اللام وددم تمزجوال علّ إني أجاب أشافهم بعلم بمولا يعلنوا يعني ما فاك أكل تيت بحاول تعلّ بس هو فعل بندي بارتفاق سال باركولوجيك فايندينج سال يعلن يعلن هذبنا تاريخ هذه نصف لنا أكل لفاك أكل
ميسري هنا يشلم فابريكات اللي هنا يشلم سلزي بزا النزيهون بسلسة متوس بامسة متوس باربعة متوس متو يسوس تشي عام التاريك اللي يفرسو يشلالو سنة لبونا كنوس تقوال هيا يتوبيا ونت سنة لبونا كنوس تقال بانم ما رومو قوان جينز ورسنال كاباتو تشاكين كناتو تشاكين هلوم ورومو سايكار كراسو غاركو يتاقلنو كهليناو غار يتاقلنو يتوبيا سيسدو ليلون وغر سيسدو كراسو غار يتاقلنو تقرينو سدو يتقرين وياني عبرن كإثيوبيا بفيت إثيوبيا نا أمارة نا تقرنا إثيوبيا نمسرتوت كرسنا نزي يا متو هلو نعري كتقرى قارة ملايين كتقرى قارة منم نعري لو قام قام بتشارو سلزي أبرن يمسرتنا تنا أجر أهون لما أتفات بيفلو جو بعد تاريخ أي شلوم لما لثرو مكنا أتوم تاريخ يسوسش تاريخ أما تاريخ أوفر هيل ميركنا سلزي يا عندما نشيل لزلك إثيوبيا مثلاً على نجي تاريخ will win سلزي ياتقالو لالس اتقالو كنا سلازي يا منغراچو يا ململناچو ستتسباسبو كانغد يوديا تركاو يقرنا تسبسباچو من نادرك ايتوبيا نتادق انديت انديت نو يهون ينغركواچو الله انانتم تچبرو بتالاچو چمامراچو ايتوبيا ለማዳን እንሞክር እንችላለን ደሞ አሁን ደርሷል መግፋት ብቻ ነው እንስራት አልኩ አሁን እኮ ዓለም ያገር እኮ የለም ፌል ስቴት ድሮኖ ፌል ስቴት ይብየት ይጻፍኩት ግን አሁን ደሞ ሞር ፌል ስቴት ፋንክሽናል ጋቨርንመንት የለም ቆሟል እኮ ኢትስ ኖት ፋንክሽኒንግ ስለዚህ አሁን መግፋት ነው የሚያስፈልገው ያንን ገፍታችሁ የምንፈልጋትን ኢትዮጵያ ለልጆቻችን ለኛም ባይሆን እንኳን ለልጆቻችን ለማስቀረት እንድንችል ብርታቱን ይስጣችሁ ትንሽ ሩቅ አገር ስለመጣው ጀስቲፋይድ ብዙ ባወራ መቼም 26 ሰዓት ተጉዬ በአንድ ሰዓት ድልግር ሲያንሰ ነው ስለዚህ አመሰግናለሁ ስላዳመጣችሁኝ ጥያቄ ጥያቄ ካላችሁ ፊል ፍሪ ዳዊትን የሚመረከት ምን ማጣቁ ሰዎች ካላችሁ ስለኔ ማወቅ የምትፈልጉት ወመጥፎ የሰማችሁ እንደሞ ጉድፍ ያለ ጉድፍ አለበት ብላችሁ የምታምኑ ካለ ማልመልሰው የለም በጠቅላላ በፖለቲካው ረገድ ማቀው ነገር መልሳለሁ አለበለዚያም ባስተያየት መልክ ንወያይ አማራ ለገንጠል ብሎ በሰላም መኖር አይችልም ትግራይም ለገንጠል ብሎ በሰላም መኖር አይችልም ኦሮሞም ለገንጠል ብሎ በሰላም መኖር አይችልም ድንበሩም ገና አልተወሰነም ማንንም ተገንጥሎ ከሌላው መኖር አይችልም እዚህ ኢትዮጵያ ምድር ላይ በሰላም መኖር አይቻልም መገንጠል ዲክሌር ማድረግ ይቻላል ተገንጥሎ መኖር ህልውና ኖሮት አንድ ሀገር ለመፍጠር በጣም ከባድ ነው ችግር ነው ሰላም አናገኝም አብረን ያለነው እቺን ጎጆአችንን አሳምረን peacefully coexist አድርገን መኖር የምንችልበትን የዴሞክራቲክ ስርዓት መፍጠር ነው ያለብን ሌላ አማራጭ የለውም ብዬ ነው ተናገርኩት እኔ መገንጠል የሚባለው ማንጎል ውስጥ የለም ሊኖርም አይችል ለፍከራ ይቻላል እንደ ቲፒኤልኤፍ መፈከር ይቻላል እንደ ኦሮሞ ራስ ድንበሩን እንኳን ገና አልታወቀም እኮ አሁን ፊንፊኔ ገብቷል ደብረብርሃን ገብቷል ገና ድንበሩ አላለቀም እኮ እየተስፋፋ እኮ ነው የትኛውን ከልሎ እንደሚገነጠል አናውቅም አማራ እሺ አማራ እንበል ካላችሁ እኮ በታሪክ ወለጋ ውስጥ መግባት እንችላለን እንበል ካላችሁ እኮ ወሎን በጠቅላላ ሞተ እንትን ልንቻል ስለዚህ ያ ሁሉ ገና ያልተወሰነ ውሳኔን የትኛውን ይዞ ነው አማራ የሚገነጠለው እሱም ችግር አለ ከሀገር ጋር ድንበር ሳይኖር ከውጭ ሀገር ድንበር ጋር አይሶሌትድ ሆኖ በጣም ከባድ ነው ኮምፕሌክስ ነው ከባድ ነው የሚቀለው በሰላም ለመኖር ለማናቸውም የሚቀለው በማከላችን ስምነት ፈጥረን ረጅም ሂሊንግ ፕሮሰስ ነው ነገ ግን አማራጭ እሱ ነው አማራጭ መገንጠል እንደ አማራጭ አላቀውም አላየውም ለማንም ጨርሻለሁ ባጭሩ ለመመለስ ገብተረድቼ እንደሆነ እኔ ከሀገር የወጣሁት ቆይቷል 38 ዓመቴ ነው ስለዚህ ቀጥታ ውስጥ ሀገር ውስጥ ሐላፊነት ስለሌለኝ አስተዋጽኦ ላረግ የምችለው ሁልክ እንደማናችሁም እንደናንተ ትንሽ የተለየ ልምድ ስላለኝና ታዋቂነት ስላለኝ የተለያየ ስራ ውስጥ ገብቼ ብዙ ነገር ለማድረግ ሞክሬያለሁ አስተዋጽኦ ለማድረግ ሞክሬያለሁ በመጻፍ በመናገር አንዳንድ ጊዜም አንዳንድ ፕሮጀክት ውስጥ መሳተፍ ያደረኩት ነገር አለ
بالي لو بقول جن متلني هون زر ما تفاتون يوصلن دهنا يبزر ما تفاتوا كل أتيج أرثوذكس واحدو أجنس جنوسايد إن إثيوبيا يميل يتوهادو بيت كريستيان ترتون ترتون على لما ينيا درجتنا برهن ينيا سوسايتي أجنس جنوسايد يميل لما نكنيا جرا سرهم كبيت كنو تجار سرهم بلون كبيت كنو تجار أباس ترتو سيتا يكون شبلن نانتا جنزبون سبسبو أستدادرون يازو نيا بالمو يايزن يهات أفوتن انترناشنال كورت لما سكبات تنات مارقن جمرالن بلن بالمو ياو تسبسبن هلا تعمل ثمورو سرتنال انترناشنال كريمنال لو يروشم كترن يولقان يهات عين يشاشمنين نا يمتكلن كيسوج بزانجزي السن هلو عدرقن انترناشنال كورت أقربنال جن بزاولا يتدار عربة سلامة تارمو نيا هم منها كصوص تعمل بفتيان برونو ولا تعمل بفتيان برونو كذا بولا بولا تعمل ودي دمو يبع سبزونا قريتنا تفسبو بلا بلا وصلت تدربة بعلموا يا وشم بزو هم ملو سرعة ميتة يكسر هنا ليلو كده عطا يا مسافة بودي على تكرم نقارون قم مارجنو على نجاك بزا كونتريبيوتر قالوا يعني إنن كونه متكئ كان كقادرين يشجعوني ليلا يا وندم أنا شوم بملفلف بمسافة نا بمناقر أساس بمغرب تنات موتات بزو مصاف بمصاف يهونو قد أسواس أمارك مجلو وستقى بيشال تواقهم درو تواقه جالو يراسين درشا يرشالو أهونم ك يوتاتون درشا يتشامان من سراونجي أهون يالو شجر موستلي يجنريشون يتولو بدوها لا في النتنو جن كنا سكر يتشامان يمكرن نارقالن جن مور بني دمي على سويش يعني كوتا جرسان يعني كدم لاندوس نقرون بره يعني سلسا غراجويت سنبر كاكاديمي وطن مكتر متوارق كتشونن أم سادة أجن موتوا هنو غري ساكرفايسون يوم سوات نتولك كل ما هو كهرو هن نادر قال يعني بتأمر نور يالوين سلزي يعني هر نادر كان البنيا متى يك علبه يا راسا شو يعني تطولد مونه ليلو تطولد من هذا الرجال شو بلو متى يك أسفل لكن أجرنو يعني عند سوكر أسوكر من نجاعر علبه من هذا الرجال له بوش منون بوست منون يقدول مبواعات يلبتهم جن بطل أيامل كسواس أمارقنو كهلينا شو قالت نجاعرو يا أسفل لكن أجرنو فسمو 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 إنديت تجني الله شو عندك ساتارغو سلذي يعني كل سو كل ما درج يلبتهم بمشروا هكم بجنزم منا بمستمر منا بمسلطان منا جبتة منا بمبواعات منا بهونا نجارجن راس ساتشو عندنا التساتفو ما رجع لباتشو إيوه تجس تجسرش كده ينجزج تلقى سواسون يا رجال شو عن سواق دي يجد بيتوا أسفل قوات أعلم هي جت نجرجن هاي تين كأن ينجزب ستة وتع لدرجة طول عمارة هبرت ما سواس أو ما لترو يين عندنا نجرجن غري أسواسونه يين هن ما رجع تشيل الله شو هو وتعت جن وانا ونجر ما هك لباتشو يه تولد يين أنت هلا في النثرو غادنا أنت هلا في النثرو بتاعو بزوت أرنو تشو لمساري يوكرانيو لمساري يوكرانيو يوكران براشا ستورر يوروب يالو يوكرانيانس بتقلالاو وندوتش ميستوچاچو ليوچاچو لميستوچاچو يسطو غبو يوكرانيس غبتي واغالو ماات يوكرانيانس كاوروبا كامريكا كلاتين امريكا هيدو لاغراچن واغابو تك وجاو تككل نو تككل ادلم ليلا غديا نو لاغراچن برو يغبوالو بسودان ببزو اگر يمايو خداسپورا وتو لاغراچو سيلو غبتو تاغلو تاسواطو يميارغو الو بايتوبيا وسط لا يمينا نغر كوچي كمن لفلفه وچي وطات يميچرو وطات غبتو ررتو الوي تساتفو الوي علاق يسمعو تنش نو ይሄን አይነት ጀግንነት ገና ምናየው ነው ምንጠብቀው ነው የምንጠብቀው ነው ደሞ በተፈጥሯችን ውስጥ ያለ ነው በስሜታችን ውስጥ ያለ ነው ይሄን አይነት ነገር እንጠብቃለን ከዛ ባሻገር ያ ባይቻል የቤተሰብ ጉዳይ የሌላ ጉዳይ ያለብኝ ብሎ መጀመሪያ የሚቀርመው ቤተሰብ ነው ሁሉ ጊዜ ከፖለቲካ ውጪ መጀመሪያ የሚቀርመው ከፖለቲካ በፊት ቤተሰብ ነው ቤተሰብን ሳያስተዳድሩ ፖለቲካ ውስጥ መግባት የተከለኛ ኃላፊነት አይደለም ነገር ግን ከዛ በመለስ የሚችሉ ሰዎች ወይ ውስጥ መግባት ወይም ጥግ ሆኖ ማረግ ወይም ደግሞ ከውጭ ሆኖ አንድ ነገር ማረግ ፍጹም ኃላፊነት ነው እዚህ ያደረሳችሁ ያ ገበሬ የሞተ ገበሬ የተገደለ ገበሬ የታረደው ገበሬ በማያውቀው ነገር እኛ በተራነው ፖለቲካ ነው የሚሞተው በተከለ የሚሞተው ወለጋ የሚሞተው የሚታረደው ገበሬው ነው ፖለቲካውን የምንነዛ እኛ ነን
نا يمي موتوا حزب نيان زي عندنا نور ياسكالن ليو تشاتش عندنا صادق ياسكالن يا يا جبر يودم نا يا جبر يمسوات النتر يعني ما استسب ما استسب فصو ما استفلا جينا كرنا والكايت يولكايت يا كمون واقومون يولكايت يشارلن የወልቃይት ጥያቄ አይደለም የኢትዮጵያ ጥያቄ ነው የትግራይ ጥያቄ ነው የኤርትራ ጥያቄ ነው የጎረ ሱዳንም ጥያቄ ነው ወልቃይት በቀላሉ ትግራይ ውስጥ ሊገባ ይችላል ብዙ ደም ይፈሳል ብዙ ልቅት ያስከትላል አንደኛ ኤርትራውያኖቹ ራሳቸው እዛው አጠገብ ነው ያሉት አይፈቅዱም እኛም እንዲወጡ አንፈልግም እነሱም ይቆያሉ እኛም እንዲቆዩ እንፈልጋለን እኛ ስል እነን ነው ነገር መንግስት አይደለም ስለዚህ የወልቃይት ጉዳይ ምንም አልተጠራጠርም በቀላሉ ይሄ መንግስት ወስኗል ለወያኔ ለመስጠት ወስኗል ነገር ግን የሱ ውሳኔ አይደለም የህዝብ ነው የሚወስነው ህዝቡ ለመዋጋት ዝግጁ ነው ኤርትራውያኖችም አይፈቅዱም ሌላም ኢትዮጵያዊ ወልቃይት ዘምቶ ከሸዋ ዘምቷል ወልቃይት ይሄ ስለዚህ የኢትዮጵያ ህዝብ የሚሟሟትበት ነው የኤርትራ መንግስት የማይፈልገው ነው እዛው ድንበሩ ላይ አሉ ሰራዊቱ ስለዚህ ቀላል አይደለም ወልቃይት ጉዳይ ትንሽ የራያ ያሳስባል ምክንያቱም ይሄን ያህል ብዙ ድርጅት ገና ያልተደራጀ ሊሆን ይችላል ግን የራያም አይወርከ እንግዲህ ወዲያ አማራው ተነሷል ቀድም ወንድሜ የጠየቀው የሚደራጅበት ጥያቄ ነው የጠየቀው ተደራጅቷል እኮ ከምዚህ መሪ ነው የሚፈልገው እንጂ ተደራጅቷል ተቆጥቷል ምንም ጊዜ ቢሆን በኢትዮጵያ ታሪክ ውስጥ ህዝብ እንዲህ ሲቆጣ አይተናናቅም ተቆጥቷል መሪ ይጠፋው ናም በየቦታው መሪ መፍጠር ጉዳይ ነው ቀደም የነገርኳቸው አንድ ማዕከላዊ አሰራር እየተፈጠረ ነው ያንን ማሰማራት ነው ስለዚህ ያን ማሰማራት ከተቻለ ህዝቡን ማሰማራት ከተቻለና እንዲታገል መጀመሪያ ሰላማዊ ትግል ነው ሁሉ ነገር የሚቀርመው በሰላማዊ ትግል ነው የሚያዋጣው እሱ ነው ያ ህዝባዊ ቢተኛነት ከዳር እስከ ዳር ቢንትን ቢል እንኳን ያማራው ተውደ አማራው ጥቅም ሳይሆን የትግራይም ጥቅም ነገ ይዋጣል እኮ አሁን ነው የመሰላቸው ራያንና ወልቃይትና ወስደው በሰላም የሚኖሩ ይመስላቸዋል ኦሮሞማ ውስጥም ተጠቅሎ የሚውጣቸው እይ በእንደዚህ ያለ ሐሳብ ከሆነ እነሱ መሬቱ ላይ ያተኩሩት ኦሮሞማ አህለኛ የሆነ ክሩድ የሆነ በጣም ግፍ የሚያበዛ ፕሪሚቲቭ የሆነ ኋላ ቀር የሆነ አሰራር ነው ምንም ነገር ለከማረክ ዝግጁ አይመለሱም ስለዚህ ትግራዮቹም ራሳቸው ቆና አይዋጣቸውም ኮረሙም ሀገር ያሉት ተሰላለፍ አይመቻቸውም ስለዚህ አይ ቲንክ የሚመስለኝ ራያንም እንችላለን አባሁን አቅም ከባሁን አቅም እየተደራጁ ናቸው ባሁን አቅም እንችላለን ስለዚህ የራያ የወልቃይት አማራው በጣም ስለተደራጀ በጣም ስለተቆጣ ወደ ትግራይ ይመለሳል በያላስም ወደ ትግራይ ያንን እንኳን የፌደራል መንግስት መጥቶ ቢዋጋር ከዛ በኋላ የጥቅላላ የህልውና ጥያቄ ነው የአማራ ህልውና ጥያቄ ነው የኢትዮጵያ ህልውና ጥያቄ ነው ሲቪል ዎር ነው የሚነሳው ስለዚህ አልቋል ድሮ የዛሬ አመት የነበረ ሁኔታ አይደለም ያለው ዛሬ ልዩ ኢትዮጵያ ነች ያለችው የተቆጣ አማራ የተነሳ አማራ አመራር የሚፈልግ አማራ ለምንም ነገር የማይመለስ አሳይቷል ደሙ እንትኑ ችሎታውን አሳይቷል ስንት ቢሊዮን ህዝብ ወጥቶ አዲስ አበባን ሲያጥረቀልቅ አይቷል ያ ሁሉ የወጣው አማኝ ባምነት ብቻ አይደለም በስርዓቱ ቁጣሩ በስርዓቱ ላይ የተነሳው ዴሞንስትሬሽን ነው ዴሞንስትሬት ያደረገው ስለዚህ ያ ትልቅ መልእክት ሊሆናቸው ይገባል ነው ስለዚህ ዋናው ነገር እናንተ ተሳትፎ መሆን ያለበት ከእንግዲህ ወዲያ ይሄ ነው መርዳት ያንን ማገዝ ሌላውን ፖለቲካ ንትርክታችሁ ወደ ወቃ አለቀ የንትርክ ጊዜ አልቋል አሁን እንዴት አድርገን ይሄን ንቅናቄ እንርዳ እንዴት አድርገን እንደዚህ እናድርግ አመራር እየተፈጠረ ነው አገር ውስጥ ስለዚህ እናንተ ያ ላይ ማሰብ አለባችሁ እኔ አይመስለኝም የርግጠኛ መሆን ይችላል ወልቃይት አይመለስም ራያ አይመለስም የገቡትም ይወጣሉ በመጡበት አቋም ይመለሳሉ እኛ ሌላ ምንም አልፈልግም አማራ አይፈልግም ሌላ መሬት አይፈልግም እኔ በነበርኩበት ጊዜ እኔ ወታደር ሆኜ በነበርኩበት ጊዜ ራያ የወሎ ነው ኖር ያለው ማይጮ ሰቆጣ ኖር ያለው ማላማጣ ኖር ያለው እርዳታና ማሳወሪያ ኮሚሽኑን የምንሰራው ትልቅ ስራ ኮረም አላማጣ ነበር ምን እንደምላለሰው መጻፊያ ላይ ታውታላችሁ ፎቶግራፎችን እነ ሴኔተር ኬነዲ የዚህ ሀገር የእንትና ማን ነው ፒኮክ ነው ብራን ፒኮክ አለ ፒኮክ እሱ መጥቶ ለምሳሌ አስተናግጀዋለሁ የኦፖዚሽን ፓርቲ ሊደሩ ኮረም ወሎ ምን ሆኖ የዛ ጊዜ አላማጣ የሁሉ በእኛ አሁን እኮ በዚህ በ30 አመት ውስጥ የተፈጠረ ታሪክ ነው ያ ታሪክ አያሸንፍም
ولتني أتارك لم يشنفه سلزي لذا شنو كذا ليلا من الله سلزي أمارة يا دي سبا من يوتر سبا بما تو دي سبا هذا أهونم بيو ديموغرافيون ليلا بوتو بيترو مكوان سبا بما تو أمارة أهونو سبا بما تو كريستيان توحدون إسلام إسلامنا كريستيان زاوست منور يا أمارة وإسلام يتم أجر إسلام يوني أو أديسابان إن أديسابان نتيم ملكته إن زان كله أصفن كله ديموغرافي ولبوتو أمارة أديسابان نورالن هلمنو بتيوريلو نجرب بزوج أورنة بزوج كتير مثال سبب ما تو أمارة بزوج كتير مثال إن سواهون فين فينين سواهون شجر انتقل الله وانا كتم على مارك دوت انتقلوا فين فينين وسنتر سي بي دي أرجو يعني انتقل الله انت اللي مارك أي شال بيجي نمسو بني قمت بتيوري شال الكتير مثال بزوجك أيام مثال جن again لذي مفت يا دي سهبت ما نسات اللبت سلام أي سلف ما سلف اللبت بيت سافر سهرو ما نسات اللبت على على سفر ما نسات اللبت من دروش ما نسات اللبت شو بولدوزر سمت السفر هو الوطو ما نسات اللبت بيجي بتو من النجار ندارجو انكفات منا انكفات سهون ما ما قدر يشلان بس سيفيل بس سيفيل ديسوبيدينس بديمونستريشن بيتشا سلا يهوتو ببزوا أجرتشو لو من بزوا أجرتشو يسرال بهونو جزء ميسرال إيه international demo community mi mi deggefo henno bet ornet la shi so bimot be demonstration la and so bimot ye demonstration la ye mota and so buzu publicity yaganya selezi ya alam kenya gar yonal wanaw neger ehnen lemareg nqrot nanta zi bataragutum benanta ba makhaynet and and zedewoch yifetaralu tnagat temakakarallachu قولون بوت على فينة الله يتنقاكر منه يتوعين منه نا يعني مفتيه ويعني ما أنا تعدي سبعة طورنة بمفتح على تعدي سبعة وجاهون سو ما استجرسنا بطورنة على بقدمة تواهد وبيتكسيان ده سير يعني يعني قل ميت أمر وزير سلامكم سأسفلك هيدو ده مسافر سبيت ما ما مكبب مكبب على سر على سر مرة من غير مزقات ይሄን አይነት አሰራር ህጋዊ ናቸው አሜሪካ በአውስትራሊያ በሁሉም ሀገር ይሄ ፍሪደም ኦፍ ኤክስፕሬሽን ነው ኢን ኢትስ ቤስት ዌይ ተግባባን ጨርሻለሁ ይሄንኛው ያማራ መዋቅር የምትለው ሁለት አይነት መዋቅሮች አሉ አንዱ ከባዴን ጋር ቁጭ ብሎ የሚሰራው ነው ባዲያን ገና አልጠራለትም አንዳንድ ምርክቶች ይያነን ገና አልጠራለትም ገና ነገር ግን ከነሱን ባዲያንን አምኖ የሚሰራ ነገር የለም ጠርተው ሲወጡ የዛ ጊዜ አብሮ ሊሰራ ይችላል ለአሁን ግን የሚተባበሯቸው እዛ አገር ውስጥ ያሉ ባዲያን ሳይሆን መዋቅር የመንግስታዊ መዋቅር ሳይሆን ሌሎች ከመንግስት ውጭ ሆኑ መዋቅሮች ይኖራሉ ይያስባሉ ከነሱ ጋር ይሰራሉ ግን ባዲያን ግን በአሁን አካሄድ አንዳንድ ነገር ካደረገ ምናልባት አብሮ የሚሰራበት መንገድ ይኖራል ገና ምልክት ነው ያየ ነው ወይም አውቀው ለማስመሰል ይሆናል ታቃላችሁ ብዙ ነገር ሲጀመር ቶሎ ቀጥቀዛው ሆይ የሚከቱበት እንደዚህ ያለ ነገር ያደረጉ ኦ ሊለወጥ ነው ኦ አንነገር ሊደረግ ነው ተብሎ ሰው ጸጥ እንዲል ሊሆን ይችላል ያን ስትራቴጂ አንቀበልም ሙሉ ለሙሉ ከመጣ እናረጋለን እና ዮሐንስ በኋላው ገብቷል ዮሐንስ በኋላው ማን ነው ዋላውን ተመልከት እሺ ዛሬ ኮምፕሊት ይተለውጫለ ብሎ መጥቶ እሱ እንትን የሚያረቆረ እሺ ጥሩ ነገር ግን በተግባር ምን ፈትናቸው ናቸው ግን ትግሉን እንዳቀዘቅዙት ማሰብ አለብን ለማለት ነው ጥሩ ጥያቄ ነው ብዙ ጊዜ እኛ የምናውቀው ምንድነው እውነትና ውሸትን የሚለይ ዓለም ውስጥ የምንኖር ይመስላል የለም እነተና ወሸትን የሚለይ ዓለም ውስጥ አይደለም አይደለም ፖለቲካውም እነተና ወሸትን አይለይም እነት ወሸት ሊሆን ይችላል ወሸት እነት ሊሆን ይችላል ፖለቲካ ፈጽሞ ተለውጧል ሂዩማኒቴሪያን የሚባል ነገር የለም ፖለቲካ ነው ሁሉ ነገር ስለዚህ የኛ የምንፈልገው ምንድነው ፍትህ እነት ከኛ ጋር ስለሆነ ለምን እነተና ዓለም አያቀልንም ለምንድን ነው ለው የማይረዳልን የሚል አይነት አሳሰብ አለን it doesn't work that way the smartest guy wins this is a game the smartest guy wins
سمارت مهنو ماركتينج نو كوميرشال نو بيزنس نو كلو نجار غازي بقى ترانتنا نجار هلو زاري غازي تا سلا تي بي ال اف عند نجار غازي تا ريموت اتكفلجا مجزات بيتشانو تلقون غازي تا باورو بايلون لموند تال ويم نمو امريكا هي نيويورك تايمز يفلكون وي سي ان انترال غنزب كلو نجار غنزب نو لوبيوس سوتشانو لوبيوس سوتش يميسروت لاونتنا لوشات اللي ميسروت لغنزب نو ميسروت American Congress used to be together. من الوقت زي مليون شال. American Congress used to be سرا بتاي. كزاوست أربعة كل تركز أفكت قانا هون اللي لا يشلال اللي كتره. جن أربعة سوست percent congressmen سيوتو كريتير سيارجو يترن مهدوت يا إسرائيل لوبي ويا يا عرب لوبي ويم دمو ياندعر لوبي هو نو يميونت. الزاس كده اس كم سربت كذير بمية سربت كذير جن they have to be sure ينزل ناجر ما تن تكم ما تبقى على باتشو تكتر على مالته هنا ده ورس يميزة قاجو تري سهر سارة جت قبل لوينو سلذي لذة يميون legislation كم تا يو مكاوم ويمدمو مرقف يميارقوت كذات كمان صارنو ك individuals يكون لا جرار لميسوت لا جنزب لميسوت من قصات من دزيونو TPLF smart ناتشو CPLF نزين تروجين كاتروال قادة تروجين كاتروال هولون بغنزب قستوال يناقرالو بانجليزين يناقرالو تروتان عقاري الله شو they are smart it's not about the truth doesn't really matter it is the perception of truth when them how you transmit that يانت message يا سوي ياند نقر سنقر هي نقرين سيتك كل مرامر عيلم انت نقر كونو شبرا ستهو بلاك انس افلي بتلو يصف الله إني نجار كوهاد لم ترانتنا إني راسيا أفكت على فرنج يوروبوست جذب ستنو باكينس أفلس لا جينوسايدونو ينس أفلن علو ينس أفلن فرنج سيس فورمو يبلت السمار أفلن سلذي يا سمارت جاتون ماك على بن إن جاتوس مجبات على إنترناشنال سيستم نيت أوبريت إن دمير ترتن ذا سيستم موس جبتن we have to be able to play the game We have to be able to function smartly within the political, within the international system. Yes, Adelam. Let's see. Now, under this, Salam myself, Sitaragu, Mundithin, Mataragu, Alakamzi, Washington, Nabayoto, Bamarin, Abafakrizo, Hedo Bamarin, Yarsver Senegagron, and Mutu. Bengalzin, Kono, and Nagurum, because the State Department, Barafla Como, Hedo, Ethiopia, Lucha, Manikavolian. قادتني أترتو بوي ما نعكر ويم دمو إنجليزية ستمنت أدرجو أنت ما رجع كون عارف ذات كون بيزيك هون نعكر كون عارف كون سلذي سمارت هون تني سمارت يونو ناتش سمارت مو نالب we have to be smart to sell our program عند شكاتنا يعني تن ونات متشتو عند شكاتنا متشتو ماركت ما رجع لب advertise ما رجع لب جزء مكفر لب للزاد thank you شاء ترونه تجاك ترونه قلنا أنت يوتاتون على فينت ل لعبتنا لنا توش ل إني لما صار صوبك لما صار لما صار كبر متفلقو ده سواي صار ميسابو يعني تعبت منو إني ممكن يي نيا جينيريشن إني برس صوبك أنا ساكن سرا سرتن كرسنا نيتور ميدان بير كوزن تامد لفتشي تبات دالو كدم بعات أمين ونور كتني قاد وادا جوتشي قادني تشولو بموتال تواكتو سلزي هون إني لا مترت تفبت إني أجرر شل لا مترت تفبت مكنات يلا ميانتن تولد هلا في النت تولد ما دراجة ثالف لقم لا من إنه تولد فريقهنو يعني جزية تولد مصيبال يموتال يعني جزية تولد كا يعني ما أعلم كان بفتي ميانة برود مفكرة يتجمعون دونه شللة يتجمعون دونه يعني كذا كذا شوال تنكت كذا ولقى كون بلونه رومي واقعوا ها هون مالو عندنا ولقى يتنس نزالوا على يكرو لقى كونه يميلوا نزال يلا نيموتوا زاري شللة نفكرة ما دنا شهونوا لهم نزنا عنيا هونوا لهم نجيب ما واجار لهم ما ندمو سميت ما كسكشار لهم سلاز الجيليريشن راسو ما مر مر على بيت لما ندمو يزاق زي موتوا تكو سوسموتوشي وتادر سومالي بورر بتجزي سوسموتوشي وتادر تريسي درك سوسموتوشي وتاد بس راس متنا بها مستا متر ميوسي قالوا ناتشو بفك عرنيا نتكال ملا يتوبيا باستر قوامينو يسرطن سوستور سرطنو زمتو سومالي ناشن فولك موغالي شو اللي قبو سنو يتملسوت وهالا ودى سمين يدو بزوج موتوال
بزوج موتوال نجرجن بوني نيت سمارد بفكرين يانت يمتود زاري مني على سوتها كين يالله بداسبراتو كان أجر بيتين كان قبته وتقدر نقول تواجه بتلاقيه يراسون سنكي زوم تو ويمدمو جدي اللهم بلو يناتا كناتنا باتو جياو تبي واقع يتاعين يالله يالله تلودو تبلاش توال مفكر بتشار مياكم مفكر مشلل مفكر فارو دانس سوشيال ميديا مياكم يتو وتعرف نكاسر عليه هري تواجع بزان جزء بنجري زاجر تقرأ بس أنت قال لا شو هذا يتقرأ بس جزء تقرأ بس راس مرو سام مرو ولا قالي كتالا إنكار تكافت أو سواغو إنجري زاجر نجيل مدرسة نا دكتور علم نا أكسفورد يونيفرسيتي تمرو شرسو إنجري زاجر أكسفورد شرسو أم السويج شرسو هاي تورنا تجمعوا لكم براو كإنجليز أجر واتو يزاق زي ذلك كتر بلونور وإقonomist أكسفورد يقرأ جوتي عربي سويج عنده فيتنرينو عنده أكسفورد عنده إقonomist رو عنده ثلا يوم وكتي على شو جوه ناتشو يلهم بلو تقرأ بس أنت كلا كلو ببهر أقارتو براس أشوف زي ببهر أقارتو جنبر أقارتو بس ودم بكل أرجع وراس مرون تكلا كلو تواجو ندزي هالسوا تاكن يلا شو يا جيليشن ينيا باتوج ينيا توج ينيا توج راس مرمر مجيته إني أقتطف، أنا قصي جالو، ينام قادريش موتوا، لالكوان، سيموت، بلجي نتاتشو، لجوا تاتشون سأصدقوني على لقطة، يني أبات، يني قادريش، يني هولم، زارين دزارة تولد يلم، فري تولد نو، سلذي ونيو مكاس كسر لبه، لذين هن من سارة هولم من النجاجر، وتنش ونيو مكاس كسرهم، سلذي راس المرمر، أباتن بنم بواي، إيشي؟ يا ماري قداي، هتي على شو على ماري قداي؟ تكلم ليش ما جم؟ هيك هم كثنا أكتر بكار من ألبا تابرو يهلي هون الله دللم. عندنا دفارشون مسكرا ما برانيات ما هذا مهم رنيات. عندو سيتو كندهم برتوال. بتام غوازو تشانو. إن سلام مرات سكوت جونا شو؟ يتحسروا يت اسكندر نقال. إن غوازو تشانو. بتام بزو غوازو تشانو. بزو. إن زمانان. إن بزو تشانو. إن جن كقطرة تشينجر ميمات أتنا دللم. أنتي ما بفتح من دالشوا أي ما ميت أتنا ما ولد على اللبة ما فتح على اللبة إن هي ما برتات على اللبة شو زارينه زارينه كذي ككونفورت زون تكمتن واشنطن إلمر برن تكمتن زين بلما فكر تكمل لهم منا بتجي على متن بس هو في مونه زي ما روتشنا كلهم بمع برتات هات مونه ما عندنا نجاروش بات زمتو ممكن بعندنا نجاري مسايات من البات يفترض هنا لأن زال ماريو تشين، قن شجرة على بني ماريو تشين، بس كذاري ما هون أمارة وكتوكو تاسن تجزيونه، كوي توال، كتبت مارد ما يجي تارد عند زيو بعين عيناش ب ب بفيري ما نخوان على ينم، سو تجد جزء يتارد، عند زاي يتدرج أمارة عند زاي يتفنكر عند زاي يتارد، كنا نفسه يتقتل، يتبلى سجاو يتبلى، إيه نايتن زمن منن، شورت ميموري كون هون هون كوي يعني أنا نستوس، ما هون أبي يتنسو، إني أدري لو ميم كلي أروح شمال لس أبلي سانو بيبل يرستر، يعني كلي يرستر، عند زاي على طول الدنيا لنا، كيما نزم، وهم دمو قطع لنا، وهم دمو عند زاي هال مملس على لبن ريفنج من دنو هي كنت تأكلين يا موجود أت اللي هي لنا نزيا لتولد على نوركمني على يوم هون جن لما جد من مكره ترى تابا موج أجزي أكلنا وني كلا الجميع اللي مالين ما تجي من ناقرو تنش ما تنش لو تعرق عندهنا تنش أستمر عندهنا بميل ناقرو ونجي يعني responsibility هنا رلهم جن يا أيها إثيوبيا يتبلا شيء ستير يا دكوبات إثيوبيا يتبلا شيء ستير نزوا وداجو يشلو يموت لا إثيوبيا يتبلا شيء ستير يفرس شيء ستير نديت بيا نجي أونت أكمل نورين على اللهم وهم دموع حالا في نتنيو بيو ندي توبيا يكالونه بس تكرر مور حالا في نتنيو يو تاتون. Thank you. يا هل ميزان لمالتي فلكوت يا راس هكني هنا لما تبقى عند النشيل مالتينه على بلزا متى يورونان متو يوسف بنال ما يا رأيانم يولكايتن بنيرم دمو هون بكامارا كل الوجه يالو بزو أمارا وجه منور ببوتا يقولوا قف يا درس بن إني راسك ما مكت بعلى ما شالا كنو سلذي يعني إن الناس ما مكت بتكن تأكل مكات لوبت مكنياته يقولوا نجر ما مكت سلال شالن سلونه يعني ما مكت يمشي لا كم مفترع لبنو تكلين
يا هاي الميزان السنو غير النسو ميزان سلالة أني أك ميلة سلام مسلاشوا يمتوا يعتقونا سلزي يا أناك مفتر أسفل قال يا أناك مفتر أسفل قال لما لتنو يا هاي الميزان السن لما تقطع اللهم نيا ويمدمو يا دارا يا ليلا ينيا الهونو لما ورا راي اللهم نقدر ينيا الهونو نرايان والكايتن بليلام بوتا ولا جاوسنا بليلام بوتا يا لوت يا مارا وكلو ما لما تبك يمياسكن هاي المفتر أسفل لاجي نقدر إيه مدرجة كارا برو تعذرنا يا مارا مدرجة السن مالتينو ليلا إني لني توب أنا مارا ملية تاشيرم من البعض ملية ملكة كتكتينو أمارة يمي واقعوا عندنا يا أمارة نزل ما تبكروا يا أمارة نزل ما تبك مالت يا أمارة هلونا سنت تبك بشاري تبي أم تنور يا أمارة هلونا يا أمارة أمارة اللي كبات تبي على تنور تجلو سلزي يا أمارة هلونا مبتو مريتو رستو ما تبك على بتي كذاب ولا نتبي أم تنور يمي نتني على هلا تجلو سلازي أماران أبلاشتو أماران بتاتنو أماران قرلو إتوبيا الفترة اللي نبال نقل ينور أجل سلازي يعني لا يان دايهون متاقل اللبنو يا أمارا زورو زورو قر تلوكو بيتاجين إتوبيا لج تلوكو بيتاجين تلوكو سيولاجين إتوبيا لج يعني أبرن ديتار قرن يعني أمارا بيتجا بلل كا إتوبيا نتلن أماران بيتجا ما السبع نجل أمارا إتوبيا ويستيا لج يالي هزبن كزانا من نشيا لجن أماران كالت أبكن إثيوبيا ما تبكن نجلم لما لتنو بدأم عندما تعود بزوا أجر بزوا فتنة در صوبات على إثيوبيا ب ب ب ب بسلام النبي كريستيان ما أكل نجاكن تقوى ما ينورتشو بسلامو تبرتاتم داهم بزي بتوهروا صرف جزاية تشويل من الإسلام وشابرون يقوم تكني أجرا يتوب أم سلموج بدأم الناس قرمنا يتم أجرا التجميع يوم بزو فتنة اللبن يوم بزو فتنة عندنا نصوفه تعالى شو مس عفوس بما نصب تمنا كتكني أجر سام كريلا وجري الله يعني الفتنة كله يتقوى قام يسلمنا يسلم يسلمنا منتري على نياجر نا يتوب أبي هنا أجرون يمياكبر ليلاون هيمانوس يمياكبر تكاب عبرو يالو كريستيان الناس لام تكاب عبرو يالو بات أجر بأفريقيا أوس بونوت مساري ميونس كوندرس يعني كان داي بلاش بتأم متنجك على البر بزوج لا بلاشو مفلقو يا رب أجرو شيء بدر مونزي إكستريميست توشال نا السكر عند تنال جن بونوتوس كوندرس أيلو يتايو لعند النت يقومونه يتكاب عبرو يمنورنو بتأم دسيلان بقدم تاب مفتي سنعكر سما بتأم دسيلان أنك أجرى شغله بتأم دسيلان سلزي أنن نتبك وداجو تشجنا عبرنن من التنشي دمو عند فيديو على بتحوت يا كريستنا ناكونيا قانننون جمناو يا كريستنا بتلا يتوهادونا يسلمنا كربت بتحوت بتأم ميجر منك بتأم كربت كون بتأم من التراث بتأم تكرار أبي كون كريستوسين يمايكل منتن يسلمنا هيمانوت مريم يمايكل منتن يسلمنا هيمانوت انا ب كريستوسين بنا ببزو نغر نمساسل لبساچين وغاچين امنتاچين بتله بنيا غير يالو بتام يمساسلو يانن ممساسل لياطفو يميچلو هايلوچالو ميفلغو كعرب هاجر راديكال يهونو انتروچالو سلاذ يانن يتقواقمون ينيا يعني إسلام سلزي أبرن نورانان أبرن نورالن يعني برم كتكتن أبرن نورا أبرن نتاجرن متبك أسفل لاجينا كنولا مالتهم كرتا